السلام علیکم استاد۔ وعلیکم السلام۔ تو منی پلے مارکو بارے؟ پلے برابر ہیں۔ آؤ۔ ہم شش من دستیں۔ ہاں۔ 16 تا نہ کات کن۔ آؤ۔ برابر، برابر، ماشاءاللہ۔ پلے من چوشیں، یعنی 14، 150 درجہ سریں چار، ماشاءاللہ، من پیمی ہوتا درجہ بچار۔ من درجہ چار۔ آؤ، بچاری۔ 150 سرا نہ ہیں؟ ہاں، برابر، برابر۔ بس۔ 150 سرا میں شتنے درجہ ہیں نا؟ آخری درجہ ہیں۔ ہاں۔ نہ تری بندون دیوں، بس ہمیں ہاں، بس بندے۔ ہاں۔ چطور بندن؟ استاد، شی وائر کجا ہیں؟ وائر نہ لوٹی۔ چطور نہ لوٹی؟ بے وائر تو کار کن۔ آنی کار نہ 21 اشتو کا ما بیٹری ما کتا۔ بیٹری ما، ہاں، ما کتا۔ اصلا وائر لازم نہ، جاگہ برق نہ بی، تو نے بڈے کہ ہم برو جنگلا۔ ہاں۔ یہ پہلے ما بجن بٹن ہم ودا روشن جلدی بی۔ شارٹ مارٹ نہ کوٹا نا؟ نہ، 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 شارٹ جی نہ کوٹا، گیس سر ہیں۔ آؤ، اتمی سر ہیں، آؤ۔ یہ چینا را بار تمام پتہ برابر، تو من کار برابر ہیں۔ بس من استاد شاہو۔ چاریں باریں تی کار استاد بلے شاہو۔ پوشی کاروں گڑا تری تو ندی دا 220 سر آیا؟ آ، واہ، واہ۔ بلے پوش کجا ہیں؟ پوش یہ پوش نہیں۔ یہ پوش نہیں؟ اے نا، ہمشے؟ ہمشے، مشو ہمشے۔ آؤ، آؤ، بلے باز من کرا، بلے شی پوش ہمشے۔ شر استاد، شی عیب چی یا؟ یہ فلم ہوشکی عیب بیتا، خدائی گراڑی شتگاں فلم پہ بے ہلاس بیتا۔ شام ہم آواز کتا۔ یعنی چی بگوشوں، ہیڑی شتا۔ شما نزانے، پدا گیس ہم مان کتا، یہ نہ کہ انچو وار روشن بی، شی گیس ما گیس ہم مان کتا۔ فلم برابر انشاءاللہ، او نگوشے کہ استاد شاہو ہم فلم ہراب اڑ کتا۔ استاد، یہ زاناں موتورے، تو شے ما راڈ آواز کتا، گراڑی آواز کتا، تو شے پیک تو نہ کنے، تو کجا راڈ آواز کنی گی یہ؟ آقا زانے چونے منچو؟ ہاں۔ شما نزانے فلم چیے، یہ چیے، شان تو کا پاکی چیز ما۔ بلے تو شے دپیگا دنی تو پیک تو نہ کنے، تو واسطہ اوشے میں یہ آواز کتا، آواز کتا۔ دپیگی میں پر کنو، من چوشی مردمے نا، شی دپیگا بل زانے حتما۔ ہراب بوتکا شما۔ ما چی، ما ہمدا تو بوت۔ من بوتکا؟ او نا۔ گڑا من بوتکا، منی بندوں، منی بندوں۔ مشکل تو اشیا بہ بندے۔ منی بندوں، بندوں، من گرندہ۔ حتما پوشی نہیں گڑا۔ پوشی نہیں۔ پوش گار بلے۔ من خیال تو منی پلے مراب کتا استاد۔ ما باندا کاؤں من پلما آمادہ کن، برابر کن، ما برانی۔ بابا مشکل نہ، نہ، با میچ پوش ہمچی پلے مراب نہ، پلے منگا ما گیس مانگتا گراڑی آواز۔ گیس مانگتا نہ زانو گراڑی آواز کتا، تا پورا موتورے کتا، شی راڈ آواز کتا، شان راڈ ما زانا۔ یہ تا من سروش بورتا یہ شر من راو آڈ کیا ما بان صبح مالا کاؤں برانی شر نا۔ بس شر، شر تو بان تو بیا گرم ٹیم بابا صبح میا۔ نہ صبح کاؤں، گرما چی کنو گرم جلا۔ ارے ما بان صبح کاؤں نا، آمادہ کن، برابر کن، ما کاؤں بس شر نے، بس شر نے، تو بیا۔ مدار این تو شر نے؟ نہ، نہ، نہ۔ بلے برابر بی بانگ دے من تا مشکل شی اڑ بکنے۔ کمباتی پلیں باندگ نبی منا کیا گو پلم مرد کیا گا پاکن دیتا او کی آڑ کا۔ شی رگ ریشہ گنچو لونجونا کسان۔ یا اللہ مہربان نبی۔ منی آئینا کو بشے من سروش بوتگا نایلا موشتری کے۔ پلمی آڑ بکن، گنگی کے بکن۔ آشاؤ۔ ہاں۔ آشاؤ، یہ کلیر کا چون نرونڈا نا جوش آ رہا ہوگا یا؟ اڑے گپا بیل یار۔ اڑے کلیر کا بیل شاہی تو بیا یہ فلم منا بند دے، کشی منا دل سیاہ کتا، ما سوگی نے بند دے۔ نہ۔ منی کار نہیں بلے بچشی منی لپروشی آئیڈ نہیں۔ ہاں۔ بس۔ چوشی بندہ، ہاں؟ پیچکش کجے دے پیچکش؟ یہ پیچ دے۔ وائر کجے؟ وائر اڑشے پاش کاپتا۔ تو کئی پہ تو استاد ہے؟ وائر ما کنگ کلیر کن۔ آؤ نا وائر گر چوچ تو کار کن۔ تو یہ کارا وائر کن، برو دگہ کارے دارگی۔ دگہ کار بابا چی ہستیں؟ کار موچ باندا بنزا رہنگو۔ بنزا چی کنے رہنگو؟ رے ریکی ڈوکی یہ کارا تو نہ زانے مردمن پلم آرام کنے کائیں گت مصیبت یار مصیبت۔ اشی فائدہ نہیں۔ تو بات تو اس کا کرایہ دے برے۔ روچی بل دیگا کہ کار باری کام زندگی کن۔ برے۔ انت بلے کلیرو من درندہ کشی۔ کلیرو تر نہ دینتی۔ کلیرو من درندہ کشی۔ ہاں شاہو۔ شاہو ترا کلام شاہو۔ ریڈو اڈ کنا واشترے یہ۔ اڑے ریڈو اڈ کنا واشترے بل ما کار نہ کن۔ ترا کلام تو مارا گرم ترا آتا۔ بلے نگن ما یہ نا بیس بار کنگا۔ آو۔ یہ پول ہمشے ہم دے۔ پول ہم دے، آو۔ آو، پول ہم دے۔ ما مولا ما نہیں۔ ما قسمیں کار انچو ڈاڈو من درے صوبہ نہیں کار لگی۔ شری ما شپا۔ چیچو کے مارا چیچو دے۔ نفری 50۔ نفری 50,000 تو برابر ہے۔ برابر نہیں۔ برابر ہے، من ریڈو آرت صحبت بیا گا من ہچ نہ داتا، ریچکاری گپت راہ داتا۔ کیلو پیماز 50 مارا رد دائے گئے۔ نہ برابر ہے، برابر۔ 10 بار جنے 500 گرے نا۔ نہ مارا بار دی 1000، 10,000۔ تو کو تو سیر بھائی، 1000 بار۔ بے جان نا۔ یہ چو نہیں نا، مارا رد دائے گئے شاہو۔ نہ، نہ، ہمیشہ کار، ہمیشہ۔ بلے کرے، بلے کرے، اس کے بیوات دور۔ ما مولا نہ، ما کارا لگ کو، ما شاہو دو کی ما مکان۔ اڑے گیچان تے ہوا دا۔ نہ، نہ۔ واجہ مارا 100,000 بدے باری۔ تا اڑے کاری ہے نا، روچی، روچی 100 دیم شما روچی۔ روچی پہ ما چیچو بار جنے۔ آپ گونی شاہو۔ بلے موچ آپ، آپ۔ آپ کو کول ما یعنی دو بیل نایتا آپ گونی۔ سوبارے گون دے۔ سوبارے آ سات 9 شپے۔ شپ 9 مارا شودی۔ او شام بھی گڑا۔ شام بھی، شام۔ یہ تا ورتے نا۔ اسے باس نہیں، پور نہیں۔ بلے نہیں، باس نہیں، سری میں یہ پور نہیں۔ ایمانداری پور نہیں۔ ساجدہ۔ پور۔ او دے، وہ دے، ما 50 کار کنی، 200 بدے۔ باس نہیں بلے، منی یلا۔ بارداں جام کا شاو رنگی۔ نی باس نہیں۔ مولا باس نہیں مشو۔ نی باس نہیں، پور رے مولا۔ پور رے ما دام بو دائی۔ ما باس نہیں۔ کاری دیم نے۔ انہیں ما کاری گئے۔ نہ ما کار دے سوار بو برے۔ رائیں؟ ہاں۔ تا وہ پیچ کانا۔ پیچ کا۔ کجا سوار بو؟ ہاں۔ مولا۔ ہاں۔ ارے آنی کار نیے۔ کار ہاں نا۔ کار نیے، خدای کار نیے۔ ما سوبگینے بار جتا، جتا منی سین پا شو۔ کار نیے، کار نیے نا۔ بوت نالی پما سبز ہاتھ راڑے۔ شاہو۔ ہاں۔ اڑے یہ بارزاں تا دور دے کلام دے۔ منی سین درد ہے۔ ہیچ بو، ہیچ بو۔ خاطر تئی گرانے تقصیر نی دلا۔ ما کپوں۔ مارک نبی ترا۔ شاہو۔ ہاں۔ دانے چی کنے؟ ہاں۔ گیشتے زر گرے۔ یہ زر نہ دا مولا، یہ حیرات، یہ زر، یہ دنیا آئی۔ سین و پرو زر بدے۔ اور ہمیشہ۔ ما نیا ہوں دیکھ پری۔ نہ، نیا ہے تو۔ اے نہ ما یہ کارا۔ او بر واشی کار۔ ترا ما بابا بانویا۔ بانوی تو شما اشتری۔ بانوی آو تو زده، آپی ورے سواری، او بس دستور بده، بس استادی ما۔ ارے استادی من زانو۔ گڑا بس نہ، او بس کار والا کار بند۔ روچی 700 گرے، بنا 50، 10 بار بدنے، مرا سین بودی 500 میں 10 بار ماجد کنے۔ آو قسم سا۔ نہ تا بانوی کنے، تی بچا مطلب دیو۔ برو بانوی کنے، کئے تو استادی نے، تو استادی۔ آو گندے، یہ ہستے۔ بابا ما ہم کو پیر متا چا۔ اما شما پیر متا استاد ہو۔ پیر متا استاد۔ ہم ما تو چیز یہ کا کار نا۔ یک رچانا۔ یک ہونگے رچانا۔ ہونگے من یہ چیرا۔ ما واپسی۔ ہونگے نا۔ کپر، کپر نہیں ہو۔ بلے واشے بنز سواری بچا۔ درد بہاراں۔ بیا جلدی کا، بلے کا۔ یہ وقت بیا۔ انجے دانا۔ تو یہ را گار کو تنا۔ تو ہیچ کار نہ کرے کسے۔ یہ را۔ برو دیما کم کیا۔ برو۔ ہاں، بس برابر ہے۔ اوشتاتی بلے کنے نا۔ بچہ مولا مارا گپیا، ما گپی کو تو جنے برے ساہگا قسم من دل یہ مرگے۔ تو مارا پول دے گا نا حقیقت کم دے گا۔ مارا باری میلیونی بدے۔ میلیون 800 ہم باکر میلیون شمارا بدے، اس طرح کی۔ تو آنے ما آ بار زر بدے، مارا ککڑکی زیریں بریں لوگا۔ من کرا آرتگی دا کارا، کارا ویل کنگا، پدا زر رو لوٹے۔ مارا مائی حق کا بدے۔ آؤ نا، مائی کا بدے۔ ما موستگیں دا من سریم بچے، من ایش بی چاپ سے زیرو سریم شمارا قرار آستا، شما گو ما ترا بے ویل ندیے۔ ما ویل ندیے۔ ما آرتا کور توکا منا بیا میلیونی بدے۔ کجا بدے والا میلیون مارا بدے، مارا نسارتی 50۔ بچے دا میلیون، میلیون نیستے، گاڑی بار جنے شرافت سرا۔ مای گوما نی 50,000۔ بریں، شاہی بریں۔ شما مارگا مای زر رو بدے۔ مای زر رو مای درندہ مجا۔ 200 منا بدے، 200 شاہوا۔ پوکو، بار یک کیسے 200 ترا بدیوں، 200 شیا بدیوں، زر آکی یا صدیا۔ این سادی کوکڑ نبی۔ ما کار کت نکنه، مستری تو آقا کپے ما باش واشین، بلے مارگی روچ سر کا۔ قسم پیشی 67 درجہ گرمی، ما کجا کار کت کنه؟ مای زر رام بدے، مولا مارا۔ گور رے چوئی اودا، من کار والا دک نہ تا، ما چے کار والا ہے، ما چوش کنے، فلا کنے۔ کنے تو زر نہ دیے، مارا زر بدے۔ نی شر رے۔ مارا زر بدے، ما کار کنے۔ ما چی رو منی چھٹی، منی زر را گاڑی ہے گا بدے، ما روچی دادا بار جتا۔ اچھا۔ بلا یہ نبی آبی میں مارا گوٹا کا۔ اندر کو۔ ما دوز نگے، دوز مارا۔ میں 200 دینا بنا بدے، 200 200 شیرا بدیو، بل منی زر را بدے، بینز واپسی مرچی۔ نا واپسی، آئی پزوری چار نفر ہیں۔ آیا بچا۔ آ یک، یک چی کتکا، ما صحیح وائل کتکا۔ گرو ما چی کہ تو چار میلیونی بدے، ما انی بار دا زیرے، مڑا نہ کنے۔ مڑا ما کار، مڑا بارے میلیون نے اگر سجی روچا۔ ان سجی روچا میلیونی۔ باری میلیونی۔ باری میلیونی۔ ما پتہ نہیں کپتگے ریاکسر تو مار برائے گو تو لائنگا کارے گو، یہ نشتگا سائگا۔ ما شد، یہ سائگا درچ ما شتگیں۔ ما شتگیں لائنے انت کائیں مولا چو مکن۔ ما زر را بدے۔ زر را بدے۔ ہمشے نکنے راش میں پچے۔ بریں، بریں، وای بلے زر را انگے بار آئے گا اونا دیے۔ زر نی، جواب شمارا۔ بریں ما غریبی مرد میں بریں۔ ما اکتر جانا۔ مولا خدا چار بریں۔ زر ندو۔ زر ندو، زر ندو۔ بریں دے کاری شواز۔ ما تر برو بنائی بگم ما استادی ہوں۔ استادی ہم ساک بلدو۔ ما تر برو بنائی مولا ابوبکر لوٹگے لوگی ببندی۔ ترا برو ہمود تیرچے میرچن سرا دے شاو۔ دانو من دار کار کتا تیرچا پد سکوں۔ سکھ۔ ویل کا بنزا۔ مہرگی بجا بجا پد ودا برو لائی۔ تیچکے دار۔ یہ زانے کالبان بندہ، یہ مولا انچی اڑی نہ۔ اشی کلو کہ کالب چوڑ با، اشی من زانے سکی اڑی مرد بی مولا۔ چو شری مرد بی، بلکہ ہم با کارا سا گاڑی۔ زی من کلو کہ مرتا گو۔ انچی مصیبت قسم۔ شر کہ مرچی نیات کش مار کوش چوشی نورون کہ کار صاحب من نیت بری مان تاری زبین چوٹ، بری دیوار چوٹ۔ کارا باید پکا کنه، لوگ ہم کہ چوٹیں، بل نزان لوگ چوٹیں، ہیچ پاگلی مولایی۔ اچھا گران کنے مالا دیوا دے۔ بلے کا یہ پیشن روچ سرا زن کار کنگ بی، رو آتکا 65 درجہ ہیں، بلے مجبوری و زور ما۔ یہ سیمان کارے ہیں نا، شلیٹی نا ہے۔ میرا سیمان کارے ہیں۔ ہاں، بیا گڑ سیمانی کارے۔ یا خدا مہربانی، ماشین ہزار چکر۔ پھر سیمان لیں گے کاش۔ او استاد شاہو۔ آ چیے مولا؟ بیا اے تیرچیا بچار، مرد یہ وڑا جانتے، بیا توکا بچارے۔ پیداگوں، پیداگوں۔ واللہ استاد مارا ڈیکا نہ کپتے۔ ہاں۔ تا بیا استاد شاہو بچار، یہ تیرچے درو چوٹاں تو ایر کتگا۔ کجام تیرچے چوٹاں؟ ایشیا بچار، آئی آ کونڈے کا بچار۔ زانہ چونے مولا، یعنی خدائی من گوشاں استاد شاہو، من انچیں مردمی ہوں، منی لوگ، منی بندوں چو ماشاءاللہ تمام من دراہیا لوگ باستا، راسکا باستا، چہبارا، بلے پیشن عادت یا زبین پیشن پہ چو چوٹیں۔ زانہ پیشن زبین کمکی چوٹیں، چو سد نیمگا شتا زبین، چو چوٹیں یہ کوہ نیمگا چو برزگ جان، پدا پہ اینگو سد نیمگا کمکی زبین چوٹیں، لوگ چوٹ در کن۔ دگہ من چوشی مردمے نا، من کار پاک کن۔ تا زانے استاد شاہو، ہاں۔ پیشن زبین چوٹ نہ، تی جن چوٹے، زیر وتی بچکاں برو، نہ لوٹی شے کار والا برو، یہ لوگ بستگا تا۔ بچا مولا تا تیرچیا یکی دیما برے، یکی دیم اینگرے۔ مولا، زیر وتی بچکاں برو۔ بچا مولا، ما بزگیں خدائی پیشن گرمی درجہ دوشی ما تلویزیون چارتا 60 درجہ گرمی ما روچ سرا کارائیں۔ من پولا بدے مشکل نہ دیگہ استاد بیا روت لوگا بند۔ تا ادا مولتے من کرا لوٹے، چوٹی بلوک تو ایر کتگا؟ نہ لوٹی مانگا۔ تر سیمان دارا من گروں، تر ریک دارا گروں، انگا پہ واشی دل مو برو من کرا۔ مولا قسم چو مکن ما بس۔ چو نہ کہ تی کار کی پکا نے۔ من کار و کار کی پکا بھی مدار دے۔ مولا چا کلوکی وہ دا لوگ چوٹے ہوتا ایسا زبین چوٹے۔ زبین چوٹ نہیں۔ تی جن چوٹے۔ من ترین چوٹ نہیں، من شہر من زارم بدے من۔ زار ماترانگا بیا سیمانا زارا بدے، نزدیک 20 پاکا سیمان ادا ما خرچ کتا۔ دو بار ماسے شوتے۔ یہ کار کر من جنا پانچ چار نفر گمنا پانچ۔ ہر کجا کنے من کے رضا نہیں انگا من وتی موز 700,000، کارگران 500,000، اینچو نا، سہ روچے ما تی کے کاران، چار روچے چی۔ من کے رضا نہیں، استاد شاہو باز اینگور آنگور مکہ، برو، برو، نلوٹی۔ اڑے مولا ما نلوٹی، نلوٹی، برو، یہ برو، باندا برو کو نا۔ باندا برو۔ برو، برو۔ بچکن کیا ہے؟ بچہ کجا؟ بچکن نہیں، برو۔ چوٹی لوگ لاتی آج تو دوتا منا۔ کلام کجا یہ جنینا؟ گودے کم و عرب بی، مردم تامو کشنی من انچو پاک کت کنو۔ یہ پانی باید مو بنین تو پچی بکناری شمارا چی بی زنو کم و عرب بی، چون عرب نے؟ ما شوق دوت کا جنینا گوشے کلام کجا شام۔ بگینی نا۔ بگینی۔ یکا پچ کنو۔ ہاں، او، شاہو جان ہے، شاہو چطور ہے؟ ٹائٹ ہے؟ ٹائٹ ہے، برابر ہے۔ تو کجا بیتگے؟ ما اڑے، ما کارا بیتگا، چہ کارا شتو لوگا۔ ہاں۔ لوگا من شتو چکے بازار لس چیز بیز و آتکو پدا لوگا رسینتم شان نم داتو تئی کرا۔ تھا مرچاں ادا چی کنے شر؟ ما آتکگوں زید وچگا۔ جنینی گود کم و عرب بی، نی استاد چیش پاک کنی، ما انچو پاک کت کنو۔ سرکار گو جنیانا مبا شاہی جنیاں نہ۔ شوما۔ تو کو قسم تو دوئے چی ادا وشی چوٹے، وہ ادا چوٹے، ترا چکار چوشی کار ہیں؟ چی کہ کار نشت تئی بانائی چطور بی شر بشی؟ بانا یڑ گپ پا بر قسم یار۔ ما پریشان تو خدای۔ چی بیت زار نہ دیاں؟ زار اڑے دیاں۔ ہاں۔ ما ہر لوگ باندو لوگ چوٹ باں۔ بزن ترازے نہ کنے۔ ترازے، ترازے من کنو۔ ہاں۔ بلے زانے پیشن زیبین کم کے چوٹیں۔ ما ہر جاگہ پیشنا لوگ باندو دیم میں قبلہ بی۔ من نزانو چیا۔ نا، نا۔ ہاں۔ چوٹا زبین چوٹا گڑا پاکی لوگ چوٹ بیتگ تا منی تو تراز کاربار نہ۔ تراز کجا ہمیں؟ ہمیشی نا۔ آسن کہ بے ٹیلو باندی کے لٹکے نے چو دیوالی دار چو تیچ کی بی۔ ہمیشی۔ ما اڑے ایشی اڑے شاہی خدائی من از من لوگ چوٹ ما کلام گپتگاں۔ ہمیشی نا تو زبین چوٹ۔ ما چی اڑے مولا کیشی ہیں۔ مولا چی کو؟ مولا لوگا مندگا تا؟ ما اڑے مولا لوگ باستا برابر کتا۔ تیرچا سرا داتگاں، آتکگ چی لوگ چوٹیں کیبلانی ہمگا۔ مولا یا اڑے مولا۔ پول منا ندا۔ پول تو نگے؟ ہمانے تریندا بجو چی کہ سیمانان پولان بدے، پول دا شی انچے حیرات کے۔ مولا سکیں اڑے کلام۔ انگا منا گوشے۔ مروچی بیا جمعہ روچ شاعری کنے، سیما، تو چی سیمانان پول من سر با، ہمائی سر با۔ تئی سرا چے بو، تو کارگری ہے، تو کجا زر کار ہے؟ ما بعد بعد سرے مکن روچ 100,000 تو من موت انی سیمانی 100,000 ہے۔ بلے 50 سیما تنو 5 میلیونی ہے، تیر چے تو گار کبے وائل کے سرے مکن۔ نہ، ما سرے نہ کنم، من ساو دیں دام، بلے چوشے ما سر نہ کنم، ما زن کنم۔ چونائی زانے؟ تو چوڑ تے من چطور کنم؟ ہاو، بلے چونائی وہ کاری گے نیا شاو۔ من ترا بو ریڈو اڈ کنگا، ترا بو بنزا، ترا رادا برنایا۔ تو اصلا کار جند نہ زانے۔ خدای من زانہ کار، من زانہ، بلے شریں کاری بی، کار انچی کار انت، من سوچ داتے۔ شاو۔ من ہر چی رو من نگانتا چی بی، ہاں۔ شاو۔ ہاں۔ منی سر درد ہے، تو عجب ما منی لوگا برو واپس، سر حق درد ہے منی۔ تئی سر درد ہے؟ سر۔ یہ سر درد انچو داب پیا نہیں؟ تو۔ انچو سر درد، پناڈولی گولی بوار یا نا استامینوفنی بوار، تی سر درد کہ 5 دقیقہ تا یہ چی؟ تاو زن زن تا زن دکتری منا کشائنے پناڈولی وار، آئی وار۔ بابا، تئی زن یہ سی چی نے بچا؟ تا زن دکتری زانے؟ شاہی، یعنی خدایی من بلوک انچین دکتری بیتا، زردوی برتا بو یک۔ یعنی من درینتا بلوکیں، زردوی برتا۔ دین بوگی کہ من بلوک ہنچو برابر تا ماشاءاللہ، ہر چوکی سر چوٹ چند تا من بلوکا برابر کتا۔ یعنی بہار نبتا من بلوک، اصلا دین بوگیا، ہمیں زردویا، او دم چوہیں زانتا۔ مارا دکتری استعداد چہ پشتا ہا۔ بچہ گڑا تو دکتری ئے، برو دکتری کن، برے بنائی کنے، برے بنزان بوانے، برے روے اماری، برو دکتری کن، نگن دکتری تو کن۔ تئی حالا تو شما دکتری زانا؟ اڑے، ہمیں چلدی نہ شپانکی کتی۔ کجا؟ چلدی ہے یا اپنی شپانکی ہے۔ آو، آو، آو۔ یہ چلی مرچو نام ڈاکٹر چلی ہے، اصلا بار نبی جتگی مت بی انچو شلوکے سا۔ یعنی شاہی گپی ترا بگشوں؟ ہاں۔ یعنی شاہی خدائی، اشی، من اشی گوارا بینساں کارا بیتگیں۔ ہاں۔ من گوشوں نا، اشی پیسرا شپانکی کو یا روچی من واش شتوں۔ اشی مت بانا من سر درد آیا، اصلا 3 ساعت رند من نوبت۔ یا پیما یکی کشی ڈاکٹر چلی یہ چی ہے، اصلا نرسی گوں۔ بری تو ما قدیمہ میں سانگتا اصلا مورا مون نہ۔ علتی من نوبت گولی کے دور یہ گپ کن بے۔ اڑے گڑا ڈاکٹر یا دکتر چہ کجا شروع کنے؟ چطور؟ ایشی ماتر گوشو نا۔ ادا کوٹی یا لاتے اوج ملک کا۔ ہاں۔ شوق کوٹی مت بے کنی، شوق مزنے۔ سالونی پہ چچو کوٹی مانی۔ شزیر مت بے اجاری زیرے۔ مت تو کارا شروع کنے۔ من زاناں، من دکتری زاناں، من سیچن جن زاناں۔ زانے بلے ہمیں بس بچتگ ہمیں سامانان زیرہ۔ ترا ہچ نے بوئے کنے، ہمیں سامان مامان لوٹی۔ 20 مسکال تلاہا۔ بوئے کن سوچے چیئے کنے؟ 20 مسکال تلاہا بوئے کنے، بوئے کنے راستا۔ بوئے کن، ہمیں سامان مامانا زیرے، ما پہ تئی منشی بوں۔ منا وتی منشی کن، کارا شروع کنے دیم آپ تک اشپی رہے۔ گرے بکے سیٹ ملک کا۔ آ گند، آ کاری توکل لوٹی۔ ادا مول بی صاحب ہے۔ او شمار نگران دکتر۔ اگر کہ بمیری۔ نہ، نہ، مرگ خدای دست ہے، بلے یہ وہ ما ادا گندگاں، لہتے دکتر آتکا، لہتے پاکستان آتکا، لہتے انگو ہچ دکتری نہ زاناں۔ او یہ گور نہ زاناں۔ یکی وہ دن، یکی وہ دن، سہ چار دکتر خیر چونی ہے۔ ما انچے دکتر بھی نا۔ او انچے دکتر۔ او دکتر کہ وانا ٹائٹ ہے، او خیر شر ہے۔ او ادا نیا آیا میں، او گھر میں۔ او نیا آیا گھر میں۔ ادا ہونا۔ ان مطلب یہ آتکا جم کو شر۔ یہ دکتر برابری۔ بلے نقلی دکتروں چلی وڑے ہیں۔ نہ، ہمیں چلی نقلی، من دکتری کر قسم ہے، من دیا کمانی تو چلی من تو سیرے دکتری ماشین لوگ جاگہ تو برابر ہے، اور چلی نے مارا سلام نہ دا۔ ہر دردی نے بھی، ہر دردی اب کو بروفیں۔ سر، پاد، یہ کو بروفیں۔ بروفیں، وہ کامل درد ہے، سر تو پاد، ہر دردی بھی، ہر دردی بھی تو لکھ بروفیں۔ بس شر ہے۔ شاہی؟ ہاں۔ اڑے ترا 200، 300 ہزار ہوں بنی بدن کان بناؤں۔ ما وہ مار کو دروچے اور تو من فرماتی گدام پاک کن زار رے من نہ دوتا۔ بچا من ترا گپے بچوں۔ ہاں۔ باندا کہ من دکتر ببم گڑا آ ٹیم من محنت گرائے۔ ہاں، تو نے دکتر بے؟ ہاں۔ رندا پر بے من کر رسی، رندا من باز زار موچ بھی بے بدل زیر تر دے۔ تو قربان ما کو گولی بدل زیر۔ تو تی استاد تو نیا؟ حاج گزابی یک دانه، مگه حاج گزابی که را پول زیر۔ کنجوس کے استادی۔ ندان سر؟ من زیل وٹے من نداتی، من تو چوک۔ شد کار وقتا باز۔ شر، مہربانی۔ من گوشتی گدا پاک۔ اللہ پاک نام رحمان۔ تو باندا می سورکا مشموش۔ چورا پگری کو یلدار۔ روچ سرا گم سور۔ بس چارے بر سوراں باو کن بجا گور گم مکن۔ جنین رند نہ، من ترا شو دکتری کنے نا، تو گرو بزان وت کارا۔ ہاں۔ چالاکی لوٹی نا۔ نہ، نہ، چو ما برابر ہم باندا۔ دین بو گیپت دکتر برابر۔ ہاں، برابر ہے۔ گوشتی مارا نئیلی کب بندی دروگ۔ من ایشی یہ منی لما پا مت مورے دکتری کنے۔ ایشیا چی کنے؟ دکانا کول کنے رئے۔ سلام عیدے۔ شاہو، ما اشکتا تو ڈاکٹری کنگا، متے بیجتا۔ تا زیک من کرا بنائی آتے، من لوگا اڈ کنگا آتے۔ ما و دیریں دکترے بیتگاں، ما وا لوگ اڈ کتا۔ اگہ ترا مشکلی چیزی ہستیں، تی ملا بیا، تم دکتری بچاک، من دکتری من کام آرت۔ گڑا ہما روچا من ترا گوشوں، ترا چہ مشکل ہا بگو۔ مشکل اشے کہ من براتکے پالجیں۔ پالجیں؟ آو۔ گڑا؟ گڑا اشی علاج کنگ لوٹی، اگہ تو پالجیں۔ پالجیں بل چی پاد پالجیں، پاد، گردن پاد، پالجیں، پاد، دست پاد، پالجیں۔ پاد انتے۔ یا پاد یا دوئیں؟ دوئیں پاد انتے۔ تو بیار وت براتا اگہ تیج نبی گڑا من وت دکتر شاہو نہ وت دکتری ویل کنو تا زنا انچو منا کام گپتا۔ تو من لوگ چوٹ کو تو نندے مردم تیج کنے۔ آ لوگی بیت من چوٹ کتا۔ تو باندا وتی براتا بیا، اگہ من تیج نکو گڑا من وت دکتری ویل کنو، من ترا پیسرا گو پیشن زبین کہ چوٹ تن لوگ چوٹ بن میار گنا۔ چی منی اصلا رشتہ لوگ بندگا نہ، من رشتہ دکتری، من چونا دکتری بیت کو من وان نزانتا۔ شہر چارے بارے باند من کارونے۔ بیاری باندا بیاری۔ بس شہر ما باند کارونے۔ باندا بیاری انشاءاللہ۔ بل متا با بیا۔ شاہی ہم ودا نشتہ۔ ہاں۔ نوبتا گیر ترا نوبت باریں 2 ماہ 3 ماہ رند رسی۔ 2 ماہ تا انچی مزنیں ڈاکٹر 2 ماہ رند نوبت کے۔ شاہو، ما و سالاں بیل، موت براتا باندا کاروں بچارے۔ اگہ تی دستا علاج بی، علاجی بکن شرے۔ بابا شر مشکل نہ، بل شاہی کرا وقتی بگر۔ جست کن ما وقت اگر بلے ما و سال مکن، ہاں؟ باندا بس شر باندا بیاری، بل من ناما گر شاہی کرا۔ بس شر۔ ڈاکٹر شاہو مرچی گارے کلام آجتا۔ سوبگین ما نشتگیں۔ اوہ، آئی کورے پیداگیں۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈڈے وشے؟ او برابر۔ چٹی ہے من دے۔ واجہ مریضی چی ہیں؟ چم کمو کمزور ہیں۔ ہاں۔ بس شر من ترا چٹی دیوں۔ ہاں۔ 6 ماہ رند بیا۔ 6 ماہ رند؟ آؤ نا۔ پو 5 ماہ رند، 5 ماہ رند برے میں نادرا چطور بی؟ گڑا چی بکنیں؟ زانو ڈاکٹر صاحب تانا ادیں، ڈاکٹر برے تہران ہے، برے شیراز ہے، برے اصفہان ہے۔ تئی نوبت 5 ماہ رند بیائے و شریں۔ ہنی ہما اولی روچ ءَ شمارا ادا مچین نہ کناں۔ 5 ماہ رند بیا۔ چٹی تر دے، 5 ماہ رند بیا۔ یے۔ بیا، کاٹا دے۔ دا۔ رمز 9774 ہے۔ 9774؟ ہاں۔ یا یہ تئی چٹی ہیں؟ بیا۔ 5 ماہ رند، 5 ماہ کئے صبر کن؟ نین دمدا دکتر کئے بہت گپی جنا۔ یار تو برو، برو، چی گوشی مایا جو اپا نہ گرم۔ بختاور عجیب، 5 ماہ۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ شو۔ مارا چٹی بدے، میں کالج چاری دکتر۔ چونی نی؟ فلجی نا، پادم کوڈ نبی۔ ہاں، مئے دکتر فلجاں شر کن، مئے دکتر برابر ہے۔ برابر ہے۔ آؤ، چہ پریشان۔ چی لوٹی؟ زر لوٹی، دگہ چی لوٹی؟ کاٹا دے منا۔ کاٹی دے۔ بیا، کاٹی۔ رمز چی چکے؟ رمز 1111۔ 1111، زانے چی ہیں؟ چی ہیں؟ تئی مریض فلجی؟ ہاں۔ فلج مچی باز ہیں، زر باز گری مئے دو ڈاکٹر شاہو۔ چی؟ ہما تو خدا نیکی بدن۔ ہاں۔ 500 گری، درمانانی نزانو چی چکو بڑی یہ بیا۔ برے اودا نندے، ما بچ مرا سالی ءَ وقت بداتی، بلے تئی، سالی ءَ؟ انہ تئی مریض اضطراری ایں، اودا نندے، آ، شما چیا نشتی؟ شما 5 ماہ رند بیائے۔ من دکتر چندے نا۔ ڈاکٹر نوکی کئے؟ ڈاکٹر کئے ناریک کا کئے شما نندے؟ آ، نندے، نندے۔ یہ وزٹ والا نا، کدی ماتا کو 2 ساعت بیمار۔ پشاور چہ پادانی پیدا کے ڈاکٹر۔ پشاور چہ۔ تو پیا زمانی سب جاؤ۔ یہ بات مارا تے دکتر بات بات۔ کنو کے بیداری شہری و دروگی۔ شمارا چونی شما شروع کتا بھائی؟ درد۔ دکتر کدی کے؟ ما وا ناراض بابا، پاس کرے ڈاکٹر ہے کہ شما شروع کتا تو ماری۔ بس کرے۔ زکے کہ چران دیواری ساتھ گوٹوں انگا۔ اے مرشی نے کلام گپتا۔ شاہی، او شاہی، تو بیا ادا، یہ زیکی ساتھ را پور کے چران تو۔ ہاں ڈاکٹر۔ تا سے ساتھ پور رہے چو آشکالا ساتھ را سپا کا کم کے یکی کہتے مریض بنتے، مریض بن یہ پائم ہوا۔ ما کایوں؟ تو نزانو کئے، تو من واجہ۔ ما ترا زانوں، تو ڈاکٹر، تو منی سر جاف مکن، ادا مریضان شر منی آبرو مبر۔ تو شروع کتا بیا شاہی چو، چو۔ شر پر مریض یا کیا کہ دیم تے شر، یا کیا کہ برو۔ یا کیا؟ آؤ، یا کیا کہ دو دو نفر ہونے بھی میں یہاں نہ کری ہوں۔ تاو بیا۔ سو ما؟ ہاں، ہاں۔ تاو بیا، تاو۔ ما، ما، ما۔ آؤ، آؤ، تاو، تاو۔ سئے روچ، چار روچی من اشتگاں ادا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ایں ترا؟ دکتر جان، چے بگوشاں، کش، پانات، کونڈ، سر، درو درد ایں۔ یہ اساں دو یا برا، یہ پیری نشانی ہے، ہمیں نہ، باقی چیز درد بکنا، کونڈ سار، یہ پیری نشانی ہے، بلا ہے۔ منی حال ما پیری ورنا بیتگا۔ او ورنا شو۔ تو بیا دا تیچ کش۔ تیچ کی بیا؟ او داد سر بیا تیچ کش بیا۔ بیا تیچ کش داد سر۔ دکتر کنو ناکوزت کے رہوں کی جا۔ بیا دا بیا۔ پول باز نہ گرے نا؟ نا، تو بہت تیچ کش۔ تیچ کش چو۔ لاپ درد کا۔ واپس، واپس تو تی لاپ درد کا، تی لاپ درد نہیں کبھی۔ آ، ہمیں جاگے۔ ہم دے؟ ہاں، ہمیشی۔ ادا۔ ادا کمو، کمو۔ ہاں۔ ہاں۔ آؤ، آؤ۔ ہاں، درد شیدا بیت تو واسطہ تو شیدا درد کا۔ نہ، رو کئے۔ ہاں، بس نفس تروت کش۔ آؤ، آؤ۔ کم کی گیشت نفس کش۔ ہاں، بس چار شر۔ اصلا تئی واسطہ ہیچ پاش نہ کپتا، تو ہلاس ہے۔ تو کا سامان مامان نہیں؟ نہ، نہ، سامان مامان ہلاس، ہچی نہیں۔ پادا، پادا بنے، پادا بنے۔ پادا تو بنے۔ کدی، کدی میرا، کدی میرا؟ میرا کا واللہ تقریباً من چو حیال کنوں دو سئے روچا گیشت پاش نہ کپت تی عمرا۔ ہاو، دو سئے روچا گیشت و زندگ نہ بیت بنے۔ شما ہمیں ٹیم بھی شما مارکا دو سئے ساعت پشت کپی شما کائے۔ شما پیسر نہ آئے دکتر کرا کہ من شما را چنو درمان کنم۔ چمپلو پادا کن بیادا، بیادا کنه۔ تو وہی گپتگا چمپل۔ چمپل، یہ چمپل تو کوان نہ کنے، بیا دپنے۔ یہ دپنے، دپنے۔ پکا میں میرا نا، تو پیسے میرے۔ شما تک شما را نفس ما شما نیا آئے۔ انچو کہ شما میرے ٹیم بی بی، شما کائے پورا، شما مارگا 2 ساعت، 3 ساعت گیشت پاش نہ کپتا۔ شما ہمیں ٹیم، ہمیں، تو تیز ہمیں۔ یہ چی دار بجی نفس دے۔ آستی گلان۔ چہ من نکش دکتر؟ نہ، نہ۔ دارگاہ۔ سینی دارگاہ کے دارگاہ۔ من راستہ کن۔ تو دار، دار۔ ہاں، بجنی، بجنی۔ دکتر مرت۔ نہ، میرا تو ہچ نبی، برابر۔ دار، میلی، میلی۔ بل واپسی؟ ایشی میلا مو۔ نہ۔ بل واپسی کم کی دلی مرتا، بل واپسی، بل واپسی، ہاں۔ دلی مرتا۔ شیا۔ ہاو۔ چنگے؟ ہاو۔ تنی نفس مان ہے انگا۔ پدا تو آگاہ ہے نا؟ پدا۔ سلام آگے چٹی بی وا۔ یہ ہوش داری وا۔ یہ پاچوڑ بی۔ یہ دست چ تیز تیز اصل راست وا۔ نہ، نہ، یہ چی نبی بلا سیچنا کم کی تورے۔ پادا، پادا۔ ڈاکٹر آوا۔ خبر اشکنگا نا۔ یہ شود منی حالا۔ من تر گوشو ہمی رنگی مردم دکتر نیا ہمی ٹیم بی عمرہ نیم ساعت یا ساعت یہ پشت کپی ہمی ٹیم بتاؤں دے کون ہن چپ سیچی نے بجنی تو گندے مو شدو۔ حقیقتاً یک ساعت شی گشت نہیں آت کنا۔ ہاں عمری یا ساعت پشت کپتگا۔ یا خدا مہربان۔ اشیا کشان کنے برے، برو منشیا توار کن۔ شاید بیا، یہ امو۔ ہاں، بیا، بیا، بیا۔ بیا، بیا، بیا۔ یہ گوشت تو۔ نہ، یہ وہ مرتا کتنا وقت۔ یہ ظالمی مار۔ یہ کوکر تو۔ آؤ، آؤ، آؤ۔ تو بیا۔ یہ پشت ہے۔ میں بابا میں آپ کا؟ یہ مو؟ مریض چی؟ یہ ڈاکٹر میری۔ یہ مو؟ یہ نامو، یہ بورتے ہم کو چاہو۔ کاو شاشمار۔ او شاشمار، ہاں۔ آؤ تو یہ ہمیں نبی۔ ڈاکٹر شاہو، ایشی بچا۔ السلام علیکم۔ ہم دبنے، وعلیکم السلام دبنے۔ شاہی تو برو امیر توار کن۔ بس ارے منی کارون۔ جلدی کن کہ بیا وعدے من کار۔ ہاں۔ ترا چون ہے؟ من نزانم، سوبگین سردرد من گپتہ سر۔ سردرد ہے؟ سک سردرد ہے۔ تو روچ سرا دارتگا نا؟ نہ، روچ سر نہ تو سوبی گرا رکھم بیلگی بگرو۔ بلے روگا تو سردرد۔ تی فشار پہ بے کپتا، چمپل تی پادا تو تارتگا؟ چمپل پادا بیتگا، یہ گرما شپاد نبی۔ گڑا گرما متر رہے نا، گڑا گرما۔ بیلگی دلا مانا۔ بیانا کہ نہ رہے تی بے دل۔ یہ خط پاس صاف ما۔ ایشی ہاں۔ او، امیر یہ خلاص ہیں، خط پاس صاف ہاں۔ یہ ہمشی یک ساعت گیشت نہ بچتا۔ شما مارکا پورے 2 ساعت پشت کپی، شما کای نپس کش۔ چوکا؟ دکتر، منی سر نہ بایگے۔ سر بیگانے، تئی مشکل چہ پادانے۔ ہاں، تئی مشکل چہ پادانے۔ امیر برو سیچنے بیار چما دیگزایا یکی۔ ہاں۔ ہاں۔ منا دکتر سیچنا ترسی۔ نہ، منی سی داس انچو سبک کا من، من داس سک سبک کا، اصلا ہیچ پریشان نہ۔ تو دار کو میں تھا۔ یا کلو کی، ہاں، بس، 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 بس۔ دکتر، منی گردن چوٹ بی۔ دے دیار مرگا نا۔ منی گردن چوٹ بی۔ گردن تیچ کا نا، گردن نا چو تیچ کا، ہاں۔ چطور ایں دل تئی؟ دل شر بی، گردن چوٹ بی۔ گردن چوٹ بی؟ ہاں۔ تاو زنی چطور کن؟ باندا برو 11 دکترا۔ تئی دکتر، منا سر درد گپتگا۔ منی گردن چون بی؟ گردن گڑا می سیچ نا نا، کلو کہ ایشی دار دات را ہچ نبی بابا، ہچ، ہچ نبی۔ دست نبی۔ تو بیا ترا چیز کے لے کون دے۔ امیر، ہاں۔ شی بدے بلی گریتے، اشان روچے پنچ چکرا بوار۔ گولیاں روچے پنچ چکرا بوار۔ او۔ دست نبی شتے کیسه گڑا۔ کیسگی دے، کیسگی دے۔ دکتر، بلے سرا منی گردنانی چون بی؟ گردن شر بی، 11 برو، تئی عمران 2-3 ماہ گیشت پاش نہ کپتا۔ کم با نندا، نندا، ہما ٹیم با کہ مرد ٹیم بی بی کھایا میں کہ دکتران بدنام کنا خدای۔ شما 6 ماہ رند۔ شما بسترا نشتگی واجہ، 6 ماہ رند۔ او شما منی برو اجازت ہے، 6 ماہ رند۔ انی یہ پلچا بریں، پلچا۔ دکتر نمرنا۔ ڈاکٹر، چے بچار، پلچ کو بچار۔ چون نی؟ پلچ۔ ڈاکٹر پہ خدای دوستی اشیا مکش۔ انی ما وایا کی لاش دک کڑنا۔ ایشی، یہ واشی مارگا 2 ساعتا گیشت پاش نہ کپتگا۔ ایشی کونڈ نبی۔ چون نشیا؟ یک چیز دست مجا کونڈ انتی، ادا نبی کے۔ کونڈی نبی؟ ہاں۔ تو دوشی چی وارتا؟ واجہ ہم بیال دکتر جان۔ گڑا نزانه کہ ما چی وارتا، وا ہنچ بینا۔ انی میں یہ ڈانے مدی، اما منی اور گانتے بھی گئے۔ تو دپا پاکا۔ شاید پاکا۔ تو زبان نا۔ ہاں۔ دپا پاکا، ہاں۔ چوکا دپا موچ کن تن بس نی چمان چوکا۔ شاہی؟ ہاں۔ تئی حالا چہ زردو نہ؟ بلے، چامی ایشی زردو ہے واجہ تئی براتا۔ ایشی تئی براتا بوئی۔ ایشی پاد نبی، زردو نہ، زردو بیتی موا دادرمان کر پاد گپتگا نا۔ اے نہ ہوئے۔ نپاس کاش ترون۔ دکتر توے شاہوئے۔ ایشی زردو ہیں۔ زردو ہیں۔ یہ زردو اش پاد پاد گپتے، ہمیں دکتر، ڈاکٹر شاہوئے نا، تو ایشی کونڈ نبی۔ برو زردو ہیں نا۔ تو برو، امیر۔ امیر بیا، امیر، تو برو، بدو آدگہ مریضاں چار۔ ہاں، ہاں۔ تا امیر، تو شے دار کو من سیچنے جنو تا تو۔ ہاں، راست گوش۔ ہاں، راست گوش۔ تا دار۔ دکتر، من نمیرو نا۔ نا، تو میرا یہ دکتر کہہ رہا یہ انچی دکتری ما مرداک زندہ کتگاں۔ دکتر، من دل خراب بیگا ساک۔ دل خراب بیگا تو کوتر زردو ہیں نا۔ زردو ہمیشہ دل خراب دا مردم گیشتے۔ شاہی، بگیر کلام دے مریض تات شو۔ آؤ شاہو مانی کی برو جلدی۔ گندے مولا ماشاءاللہ چون واش بی کھائے، ہاں، مریض واش نہ باں۔ تا ٹیٹی دکتری شاہو۔ دکتر نی قسم جاگہ نہیں، دکتر بھی مریض واش باں۔ میں ملک واسطہ مزنی گنجی ہے۔ ہاں، تاو دی چوٹا، تاو نہ روشن۔ صندلی سوار کتگا آتکا وتی پاداں شو۔ کئے گوشیت بلے؟ تئی منشی پہ درگ گپتو نکو۔ نہ کہ دکتر، دکتر بی بی جاگہ مریض وش بی، بلے دکتر نیے۔ بلے اول مریض تو کشت را آدم نیلا۔ آئی عمر ور نیم ساعت پاش کپتگ۔ ہاو، نیم ساعت عمری پاش کپتگ۔ امیر نیم ساعت گندے پاش کپتگ، ما چارے۔ امیر چو شوگرے میں تو نکشت۔ سالم نہ، تئی ماشاءاللہ برابر بی، تا وہ منشی پول داتا۔ منشی یا برے مداتا، من چٹی آگی۔ گڑا وت ویل چیئر زیر برو۔ بس شر۔ زیر برو۔ شاہی، آدگہ مریضی دیم they. Doctor دگہ نی۔ تو نے ما شما 6 ماہ، 6 ماہ۔ برے ناکو چوتو 6 ماہ باقی مریض شتا۔ 6 ماہ رند۔ چونی منشی دکتر تو داشتا؟ ڈاکٹر، ما یہ 6 ماہ گوشتا بیا۔ 6 ماہ، او، 6 ماہ۔ نندین، پاگل آتکگن، بیا تو بنند، بنند۔ او، نند، بنند۔ نند ہمدا۔ ہاں۔ چمو نزورا چم۔ چم؟ چم نزورا؟ پاک نزورا۔ دگہ مشکل چی ایں؟ دگہ مشکل نہیں، ہمیں چم تو من علاج کا، تی منت وار۔ چم تی 5 دقیقہ تا انشاءاللہ روژنا باں، تو تریں برو شپا کار گوش بگے۔ چم این قدر کن، این قدر کن۔ ہاں، چاری لے۔ ہاں۔ چم تی شر نا۔ شر؟ ہاں، چم تی برابر ہاں۔ تو ہچ نگندی، چم برابر ہاں چوشیں۔ بابا، گڑا دکتر یعنی علاج کن نا، تو دپا پاک کن۔ شما مسواک شر چیا نہ جنے؟ نی۔ نیست گڑا چم ہمیں واسطے کور بان، شما مسواک نہ جنے۔ ہمیں دنتانان چلن۔ یا ہر ٹیم بھی مردم وقت وابا آئی لاپا شتن چم نزور بان۔ ای پمشکا نزور بان؟ ہاں، ہمیں واسطہ تو مسواک نہ جتا۔ ہچ نہ تا کسے۔ گڑا ڈاکٹر کے رو مردم کئے نا؟ واجہ ہمشے تو منا مشورہ بدے نی بارے۔ مشورہ شے تو ہر شب واپس مسواک مرتب، شپا مسواک بجن، گرم ٹیم با مسواک بجن، واپس ٹیم با مسواک بجن، انشاءاللہ تی چم ہنچو چو استارا ایر بان۔ بل شما مسواک نہ جنے۔ نہ، مسواک جنے۔ مسواک نے ہم روچ۔ آئی تو دوائی نہ دیے۔ بلے دوائی دیاں۔ او یکی روچ سر تارے چمپل پادا کنے۔ بس۔ چمپلی پادا ہے۔ چمپل پادا، انچی ٹیبا مچا اچانک پادا مکن، بل روچ سر تارتے واجہ چمپل پادا کن۔ تا بارے ترند کلو کے نفسی کش۔ نا، ترا ہچ مشکل نی، تئی مشکل تک تانا ہمشک تو مسواک نہ جتا، بس تی چم کنٹاں۔ مردم چم لنگ با مسواک نہ مجنے، دکترانی ہبر مستری اول گپ ہمشیں، شپ واپس مسواک بجن، بخاطر ہمشی کہ چم روشنا با۔ او یکی ہے کہ وابا پاد کائے، ہنچو وابا پاد کائے، اسپوس۔ اسپوس بورا؟ یا خدا، تو من گپ نہ لے، اسپوس موار۔ ہاں، ہاں۔ ہنچو کہ وابا پاد کائے، سبزی بچارے، اسپوس تا بچار۔ ہاں، ہاں۔ اسپوس تا تو بچارے، تی چم نور روشن با۔ ہاں۔ یکی گزر کنے۔ کہو چما کنا؟ یا خدا مہربان، تو عجیبی مریض، گزر کا چما مکن۔ ہاں، ہاں۔ گزر کا بوار چم روشن بی۔ ہاں، ہاں، ہاں۔ او یکی دومی سہوری پلپل نہیں، مرچ۔ نہ، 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 ما چما نہ کنا۔ یا خدا مہربان، چمئی مکن۔ ہاں، ہاں، گڑا۔ سہوری پلپلا ورگ سرا بوار کن۔ ہاں۔ بری کن تی چم روشن باں۔ ہاں، چو شر ہے۔ ہاں، چو شر ہے۔ روشن باں، انشاءاللہ تی چم روشن باں۔ ما ادا تی واسطہ چیزے لیکاں۔ ہاں۔ پیٹو کی من تی واسطہ لیکو یا گولی ہے۔ ہاں۔ او پیٹو کا روچی 25 چکرا چماں کا۔ 5 چکرا؟ ہاں، 25 چکرا پیٹو کا چماں کا۔ من سیچے نہ جنے۔ سیچے وہ جنگ لوٹی، تا وہ نہ جنے، مطلب نہ جنے، ماسوس ہے۔ سیچے، من ما تو ما دیتگا سیچے نہیں حال۔ من تی واسطہ شان لیکاں۔ ہاں۔ ترا دیو تو برو دا بگرے پدا بازار، ہاں۔ شر، شر، ہو دیرا۔ باز ہے نا؟ نہ، باز ہے نا، ہمو 500، 600 ہزار تومن چیز نا۔ تا سیچے نہ جنا گڑا؟ نہ، نہ، میں سیچے نہ جنا۔ سیچے نہ جنا ہے؟ نہ، نہ۔ سیچے نہ جنا ہے؟ نہ، نہ، سیچے واجہ، سیچے نہ جنا، ترسی منا۔ بس ہائر ہیں۔ باز دکتری ہم شتگا، تئی ورا اتکگا تو۔ نہ، مردم یازدہ شتگ آتکگا۔ ہاں۔ یازدہ شتگا دکترا، من کے را آتکگا، من کے را علاج ایتے یازدہ۔ ہچ، حرام ہما پیما بیتگا۔ نہ، ڈاکٹر تی نام باز کتا تو شریں دکتری ہے۔ وہ ڈاکٹر مارا اجازت ہے؟ تو صبر کن، می چیٹیا برے گون۔ ہاں۔ بیا۔ ہمیشہ؟ ہمیشہ گرے آؤ۔ او یہ دودان چیئے نا، تا وہ دودان یا داروے دے نا۔ بابا، یہ من لیکتگا، دودان نا۔ یا بستے یہ پیٹو کے روچی 25 چکر تئی چمان دے۔ او یا بستے گولی، گولی روچی 10 چکر تئی دکتر منی ناکو ہے، من پیٹ نہیں۔ با ہر چی بھی تی ناکو ہے، تی پتے، ہمشی شام بگر بدے۔ انشاءاللہ اللہ حکمت تی ناکو وش بی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ انشاءاللہ۔ من رنگ گرنے بارے چارنے۔ انشاءاللہ۔ برے ناکو۔ وش دکتر۔ وش دکتر۔ وش، خدا پشت پناہ بی شمئے۔ شکر ہے اللہ پاک، مریضاں مارا کش، انچو مریض۔ توبہ نعوذ باللہ۔ شاہی؟ ہاں۔ تو مریض را دانا۔ مریض ہلاس بیت تو دا مریض گندے، مریض ہلاس۔ امیر کجا؟ امیر توار کن۔ امیر آ کوٹی، امیر بیا، ڈاکٹر شاہو۔ ہاں۔ ما کہوں ڈاکٹر، ہاں۔ مرچی حساب کتاب کنے۔ مرچی تو بیا تو کا چی حساب، بیا تو۔ حساب کنے چوٹ لاپ لوٹا۔ چی حساب تو؟ حساب، حساب مترا نہیں، حساب چی؟ چی چنا پر آت کا مرچی؟ مرچی وش۔ مرچی ترا بیتا 50 مریض۔ 50 مریض، ہچی نہ کم بیتگا من ترا گوشوں مرچی مریض مرچی کم مان، میں شانسا یکی مو۔ میرا کا اشی عمر نادرا انچو تا، تو ایدی مو لاشی بر میں تات کا۔ تات کا، ہیں؟ ہاں، پوری لاشان شما برے امیر۔ مردمان دیمے کشان مکنے، مردمان برے کوٹی یا لاشان کشے۔ ما مردم اس کو تا چینے۔ مردم باز تا پیدا واجہ واسطہ تا نبی نہ ما جوان دے برینی۔ تات، تات کن دیتے لاش تا۔ ہاں۔ پلجو ندی دی تات کن واش دی پلجو، پلجا تا۔ بلے منی دکتری کمال ہے۔ نہ، ما زانو نہ، یا ہاں، دے۔ یا نہ زانہ، ما ہاں، ما زانی تی دکتر تو چیچو منا آپا ہے، بلے زانے چی ہے؟ انی با 50۔ ہمیں ہبران کنے ما کام کارو نا۔ نہ، نہ، تا شہر نہ بازار بچا ہمیں کہ ہبران نکنے، مردم مرتا۔ انی 50 میلیون کار کتا مرچی۔ ہو۔ یہ 50 نا سہ جای کنے۔ سہ جای نکنے، من دکتروں۔ ادا گوشی ما دکتر بابا، من سہ جای کنے، ما قرار ہمیں بیتا تا میں وڑی جاٹی ہے۔ ارے شما یا مریضی مرچ مرتا، شما چیر پای نہ برتا۔ بلے ما چیش مردم کونہ نی ما نزان، بلے تو میرے تو جان کم۔ اڑے روئے چے ہانی دنی ما کا دکتر تو کم سے کم 200 300 مردم مرتا، یک کے نہیں آپ کتنی وادی۔ نہ، نی ما رو رہے، ما رو درد کنا، من الے ما تو فکری بکنے، بلے دکاری شو۔ دکار منا وش نہ۔ بچا شاہی، من وتی ڈاکٹری ءَ ویل نہ کنوں۔ من وتی بدبہتی پیسرا دیتا، من مرتگوں پہ مچی کلینگی جنا۔ عذابی من وت دیتا، اگہ تو امیر روے و بروے وت مست وتے۔ من وتی ڈاکٹری ءَ ویل نہ کنوں، پرچے من کامیاب ہوں۔ چالاکی ہم ما برے زرا تا دے۔ یہ سوچ ما ترا دانی، ما ویل کنی برے۔ تو وت گوشے من رائیں۔ ما گوشیں آخرا جا کارا میں جرندا گوشاں۔ ہاں، ہاں، ما شمارا جنن نہیں۔ ہر رو یکی بمیری، ہر رو یکی بمیری۔ بس چی؟ بلے بابا کارباری ہے۔ بلے شیرکنی تی نوکر تا، انی تو بری چچو میلیارد جمع کتا۔ روچی کدی تو 5 میلیون نہ، ترا 50,000 شاہی نہ رستے روچی۔ بلے نہ رستا، انی رسگئیں، نی بس ہے، بون کتا ما وتی، رے زیر ماشینکی۔ پدا برے ہمالی کنے۔ چطور کنے مال شما وت امیر تا مکہ وت ماسٹر وت شاہی روے برو، ما وتی دکتری ویل نہ کنوں۔ ما تو سامبل داری کم ما ترا شما چطور کنے کلام دے بابا، یہ کون ترا کشا؟ بابا، بل ما مرتگوں پیسرا پہ کلینگی جنگ پہ ہمالی۔ تو منی حال دیتا، شکر اللہ پاک، انی من گاڑی زورتا، لوگوں زورتا۔ منی بارہ ما بڑا عزت کیا۔ شما را گاٹا بدی ہوتی، اپو شما شما بارہ دے مسئلہ۔ مانا 500 مت میلیون بدے۔ 500 میلیون بچا۔ او ما دیر ادا روچے تو مرچی 50 گپتا کاس نہ بیتا۔ 250 میلیون تو امیر من دے، 250 ترا دے۔ نہ، ما راضی نہ۔ گیشترش 250 ہن، ہچی نبی نا۔ من ڈاکٹر ہوں۔ نہ، ڈاکٹر یا خیر، ما زانے تو چونی ڈاکٹر شاہو، ما 500 کمتر نظیر واز زان۔ ما 500 کمتر۔ بابا، ما کنے چو۔ ہمدا بنیندے، کارا منی بنیندے۔ اے نا، ما نکنے، ما گتے گرگ پہ تاو۔ ہمارا کس نہ کشی بنیندے، بابا، ہمدا امیر۔ منا 500 میلیون بدے، مارو دکان کے کشوں۔ بابا، شما را کار بنزین بابا، 500 متر تے 500۔ بلے بجنے۔ باندا جنون سوب۔ تا اگا باندا سوب نجتا، ما مردم آور دیں۔ گردے من آگشی گران۔ لکھی منی بی۔ امیر کارت بدے۔ امیر کارت۔ ہمیں دے بجن گو امیر آئی توری۔ ہاں، ہمارے بجن ما کار۔ ہمیں دے۔ بجن۔ باندا میلیارد دی بیا۔ اگا نیا۔ بیا۔ میلیارد دی کے باندا انشاءاللہ۔ شبر کار نکنے شما۔ اے نہ ما گرے۔ بابا بس، ہاں۔ بیا یہ چیز دفتر۔ دفتر بے، من تو منشی کو دار پر بازار را کئی کار نکن۔ ما پر منی ابر اگر بس گے، تو ابر نگے۔ بس۔ تو میں ابر نگے، ہاں۔ ارے، خدا خوش کنا، دعا شکر برو۔ بس، بس، بس۔ ترا 10,000 گوں، من چوکا بدے۔ نہ، ما ناک دو نگے تو دیکھتے تو سودی کے، سودی کے نے۔ بابا، کی چوک، تو تی چوک شو دے، 500 میلیون باندا تر دے۔ باندا یعنی شدی کے؟ شدی کے مطلب میں آپ کو چوکا تو ہر روز چوک۔ کار ہے۔ شدیگ بی لوگا۔ شدیگ بی یہ پیمانہ۔ منا کلی عذاب دا، اشترا یازد دکترے شوق ہیں، آدا اے کلی من نفس رسینتا۔ ارے شکرو گلو، یازدہ چی کنے؟ مئے وتی ملکا شریں ڈاکٹرے آتکا۔ اونے ڈاکٹرے نام کئے؟ ارے ڈاکٹر شاہو صاحب، باز شریں ڈاکٹرے۔ یہ کدی ڈاکٹرے بے ایشیا داں زیکا بنزا گونا گوں۔ ارے ترا چہ کار آئی بنزیں، تو یہ ڈاکٹریا بچار۔ اے شکرو جان، اچھے شریں ڈاکٹرے، تو آئی متبا برو، اصلا ترا لائن نرسیت آئی توک روگا۔ ما ترا شما چی بگوشاں؟ کار کپتگاں، کور کپتگاں، لنگ کپتگاں، اصلا علاج کنگا نرسیگوں۔ منا اے شاہو مان نہ، ماما یازدہ براں بہتریں۔ اڑے آیا یک منشی ہستے، ما ترا شا ترا چٹی دانتے، ایشی شش شش ماہ رند بیا تو کجا ہے گنوک؟ او شاہو زہر پہ شاہی دوئیں یک۔ نہ گے گیترے نہ کسر کند۔ تا وتی مستر وتے شکروک جان، منا سئے روچ ناپگ منی کپتا، ناپگ درد منا کو مستر، ہمے ڈاکٹر شاہو کرا چکرے دیاں، بارے چارے چطوریں۔ ناپگے گانتر بیانگ منی گما بیا گوں یازدہ وارا ہمراہ بیں رہیں۔ آوا اڑے مئے ملک ڈاکٹران قدرا چنیگا نزانے۔ شما بلی اچو رسوا ہے، یازدہ روے، کراچی روے، انچو خرچ کنے۔ ڈاکٹران قدرا نزانے۔ شیا کدی درس وان ڈاکٹرے بیت؟ اڑے زانا پہ درس ہے، ایشی دل روشنا ہے، دل۔ درس وانگ لوٹی، ڈاکٹری گونڈکیں چیزے نہیں۔ اڑے کلیرکو زانے نا، ہمے کلیرکو۔ ہمے پلجا ہوشے۔ آو، ہمشی حالی تا برو بچاری، اچو تیز ہے، آسکا پہ دریکی گری۔ یہ ہمے ڈاکٹر شاہو علاج کتا۔ سیچن نشتا، دو ابر کتا، بے سیچنا وش بیتا۔ آو، اش گورا روگ لوٹی، چکرے جنگ لوٹی۔ گڑا ما ترا ہمے گوشاں نا۔ چنچو زر لوٹی؟ تا زانے شریں ڈاکٹر باز زر لوٹاں، یہ ہوتی آکا گری۔ شریں اش گورا چکرے جنگ لوٹی۔ آو شریں، تا کو چکرو، بیا در تو جانی شودیں۔ یہ سردی آنے کہ بسر کجا جان سردی شودگ بی؟ کجا مجھے بارا گرما کوش، پدر جانی شودیں، پدر۔ پدر جانی شودیں۔ پدر، برے، کمیسا کش، برے۔ مرچی مریض نے، یہ مرچی آتکے سودا یہ کرے مریض گارن کلام جتگن۔ مرچی شاہو شتہ گارے، بارے کجا شتہ؟ ما آتکگی نشتگی، بلے مئے شانسا مریض نے۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاکٹر شاہو کجیں؟ ڈاکٹر شاہو شتہ دبئی ءَ مریضانی علاج ءَ۔ ما چطور کنوں؟ تو ہچ مکن، تو بیا ما تئی علاج ءَ کنوں، دگہ تو چطور کنئے؟ ما زانوں وتی صاحب ادارو کہ تو منی علاج ءَ کنئے۔ اے، اے چہ گپ ءَ کنئے؟ چو مگو، یکے اشکو شر نہ، چشیں ہبر مکن۔ منا تئی سرا بھروسہ نہ کن۔ بھروسہ کن، نی وتی درد ءَ بگو۔ تو پکا ئے؟ جی ہو، من پکا اوں۔ منی گائیں چی مید درد کناں۔ چی؟ تئی مید درد کناں؟ ہاو۔ شریں، تو سبارگا چی وارتا؟ ما سبارگا نگن و برک وارتا۔ نگن و برک؟ جی ہاو۔ تو جلدی برو ڈنا برو۔ چی واسطہ؟ ہمے واسطہ کہ نہ تئی مریضی انسانی مریضی، نہ تئی سبارگ و ورگ مردمی ورگ۔ تو برو ڈنا، برو تئی علاج منی گوما نبی۔ برو تئی علاج ہما بکن کہ کوہ کاپا شتا، مئے گوما نبی تئی علاج۔ وای، مید درد کناں، بٹ و برک وارتا، نگن و برک وارتا۔ تو برو بلی دگہ مریضی کن۔ برو، پادا۔ بیش بار امیر، امیر شے بار۔ وای۔ آوا، برو، برو۔ تو عجب کنے، وہ عجب۔ نگن و بار۔ عجبی مریض کن۔ چوشی یعنی کہ ایشان شاہو علاج کت نہ کن۔ من کجا علاج کنوں؟ کلام بجن شمارا۔ دومی مریض بیا، دومی۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، ترا چون چوٹ چوٹ ہے؟ سرین نبی ڈاکٹر۔ سرین نبی؟ آو۔ آ تو ہمدا واپس دراج کش۔ ہمدا؟ آو، ہمدا۔ ہنی وتی سینا چاروں، دراج کش۔ جلدی کن ڈاکٹر، اذیتوں۔ آو، تو اذیت ہے؟ ہاں۔ دراج کش، دراج کش۔ تئی سرین نبی، ہاں؟ آو ڈاکٹر، سرین نبی۔ ما ترا ہنی شوق کنوں۔ شر نہیں۔ اے تئی لاپا پگل آوازاں۔ پگل؟ ہاں، عجبی۔ پگل مان نہ بیتا۔ ترا ما ہنی شر کنوں۔ شر کن ڈاکٹر، ما اذیتوں۔ ہاں۔ ما پدا انچیں دکتری اوں۔ سیچن میچن منا کار نی۔ نہ، منا گوشتا بیت کہ شریں دکترے آ۔ دادا چیئے؟ ہاں ڈاکٹر۔ من ادا تئی سرین۔ یہ مورے بورز آتکا۔ بورز؟ ہاں، یہ بورز آتکا۔ کجا کنا؟ شما ہمیں شہر کنو۔ اشیا من ترا نہ۔ او ڈاکٹر، تو منا کوس، تو منا گتے پراج کو۔ اشی، اشی۔ نی تی سرین مورے شو جال۔ او تی بورزا نا۔ تو گتے منا پراج کو تو۔ نا، تو ہمیں دا بھی، نا، ہمیں دا بھی۔ ہمیں دا بھی۔ ادا۔ اشی منا برباد کو گتے۔ نی پادا برو وش آئی۔ نبی پادا، تو منا پلاج کو تو سوت۔ تو پادا؟ نبی گئے۔ انی پادا آئی نبی۔ اے نا، اصلا سرین تچ تچ کے اصلا من چنگ نبی۔ وای۔ تو وہ مانی کون نا؟ تو ہم تو واس مانی کون۔ تو بے وڑے سلسلے چیزے بکنے نا۔ ہم وڑے کنو وش کون۔ وش۔ او۔ ترا منا توصیفاں گئے تو ڈاکٹر نہ۔ اے چیئے ڈاکٹر؟ تو زانے چیئے؟ ہاں۔ تئی مورے شتاں جار۔ ہاں۔ او دی بورز تا نا؟ ہاں۔ نی جار نی وا ہفتگی رند کائیں جایا ننداں۔ وان ما ایشیا دیے چی؟ تو ایشیا سوار بی برو لوگا۔ ہفتگی رند واش بہ ایشیا بیار پدا مورا بدے مورے وا کائیں رو جایا انی جار شتگاں او دی بورز تا۔ انی یہ تئی مورے سرینے شتا جار۔ پدا کہ وت جایا نندی۔ انی من ترا چست کنوں۔ تو بلے پاسور۔ بلے چست کن۔ ڈاکٹر تو منا برباد۔ نہ، نہ، تو شر بے، کم بے شر بے۔ تو منا برباد کو۔ من ترا بروں ڈنّا نا۔ تو پدا دستا چوکا برانی کنا، بلے ہفتگی رند میں ویلچرا بیا۔ ہمے وش بیتا۔ ڈاکٹر تو منی زندگی پلاج کو۔ اے نہ تو پلاج تا ہے چون یا اٹلو کتا ہے۔ بلے بس من ناما بیتا، بلے تو وش بے۔ یہ کجا سرین گانتے بھی کلام ہو۔ اے نہ سرین شہر بھی، شہر بھی مورے کون جوائے نندا نا، نی جالش تو ساک بورز تا۔ چو گانتے رہے نا۔ تو شہر بے۔ آؤ۔ ترا ما ادا ترا گوازی نو۔ ہاں۔ ترا چار دے اچ مرا، ترا ماشین دے کرا کرا برو نا۔ کرا؟ ہاں، تو انچو برو نا لوگا نا۔ تو من مریض ہے، دیگه من ترا رسیت تگا۔ تو من برباد کو، ہمشہ۔ نا تو شہر بے۔ واجہ، من یلہ ایشی سرین پوست چومت۔ ایشی بازک کم ورو۔ کم بات ہمیں سرین آڈ نازر کے کرو کہ چوشے کرے تریک پروشا۔ چو و نبی۔ یا چوشے شر بی۔ پاد کے مریض بیا داری۔ یہ بیتاں 10 مریض نا۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام۔ چطور ہے تو ورنا؟ جوڑ ہے، ڈاکٹر ہے؟ نہیں دم دم نہیں۔ بلے۔ نہیں، نہیں۔ ترا چون ہے؟ تو سب نی ناپک کپتا۔ تی ناپک درد کن؟ آؤ ڈاکٹر۔ مان نی کاؤں تی ناپگاں انچو کنو دگہ پرے مکپی بی اجازہ۔ چہ پریشان ہے؟ تو زانے ڈاکٹر؟ اول دکتر دراج کش۔ ما دراج کشی نہ ڈاکٹر۔ نہ تو دراج کش، سوچ تو مطلب بیچارے دراج ہو گئے کش۔ شمنا درسی آفتا۔ اور درد ہے؟ ہم تو سک درد کن۔ ہمیں تو درد کن؟ انگو۔ انگو ناپگے۔ ہاں۔ تو آنی واش بے۔ تی گردن رتکا۔ گردن چطور رتکا ڈاکٹر؟ من ناپگا لاپ درد، ناپگ کرتا گردن۔ برو یکی رگے نا، ماتر گردنا سچنی جنو۔ بلے۔ تی ناپگ وا چست بی۔ یہ چونی سچنا ڈاکٹر تی؟ یہ انچیں نہ ناپگ ءَ گوں گردن ءَ ربط ءَ، دوئیناں رگ ہوریں۔ ناپگ کہ کئے جال کپی، گردن ءَ رچان کن رو جال۔ زاناں ڈاکٹر، ہرچے کنے بکن، من یہ کوش ڈاکٹر۔ آنی تی گردن رتکا، گردن ءَ سچنے جنو ناپگ وش بی۔ ہاؤ، اسے پریشان مبی۔ جلدی کنو آنی وش۔ مطلب ہمیں بس چہ پریشان ہے تو؟ ما ہستوں۔ اصلا پریشان مبی۔ اوہو، ڈاکٹر، ما پاد آیا نا، منی ڈاکٹر کوش نہ پڑی ہڑتال کو۔ ڈاکٹر صاحب تو چی کنگا ہے؟ ما سچرا اٹ کنگا۔ ہاں۔ تو نہیں، نہیں، تو نہیں۔ او، نندگی نہیں، ما نندے تو نہیں، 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 نہیں۔ تے گیشتر یہ کر درد کا، اوکے۔ یہ کہہ رہے ہیں نا، ہاں، یہ کہہ رہے ہیں؟ ہاں۔ بس پریشان مبی۔ پریشان مبی۔ ایشے نا؟ ہاں۔ وش بے، وش بے۔ اللہ مرتن۔ نہ، بلی پار ہم، پار ہم۔ من پکی شموش۔ او دستا ہمیں دا دار، دستا دا۔ وش نا۔ ناپگ وش بی؟ گردن منی پروشت۔ ناپگ چطوره ناپگ؟ ناپگ تو ویل تو منی گردن پروشت، گردن۔ نہ وش بے، وہ ما چی کنوں؟ تا وش بے نا؟ کمبا من لاپو من کوش کی، من گردن اور کوش کر کھان جاؤ دکتر یا۔ ایشی ایدا دار؟ چی؟ ایشی شریں گونا نائلی۔ نی زانے چطوریں؟ ہاں۔ نی راگ ووریں۔ بلے۔ یہ راگانی ما سیچن چا، نی کمو تورینی نا۔ ہاں۔ گردنا ناپگا۔ بلے تو انچو لوگ آرسا ہما سالمیں مردم بے۔ بلے، کمبا من منی گردن نی من گون نے، اٹی گون لاپ گون نے، نی من گردن گون نے۔ نہیں، یہ ترا گون با، تو لوگا برو نا۔ ہاں۔ انچو سالم سالم بے۔ نی ما برو ہاں؟ آو، آو، گردن وش بی، تو برو۔ کمبا نی من گردن تو زار داتا ودا منشیا؟ اے نا۔ گڑا زار بدئے نا۔ ما وت کا ترا وہ دکتری تو منی گردن پرو ترا زار نہ، چو نہ نا، زار بدی شما کوئی انچو روے۔ سوچ ترا وہ دکتری کھان ترا بنا ماگو مرا لاپ درد سچے مرا جتے ہوں۔ کرا، کرا برو۔ پدا مریض بے بیائے۔ جی، منی جند دور نہیں کہ ترا سوٹا ما۔ نہ بیائے۔ نی من یلا ما برو لوگا، ہچو مریض تا، یہ شما من زار ندا۔ شیا مارا زار ندا۔ نی من یلا ما مشتے لوگا، من دیوا دے۔ چو برو ما گیتا کیاں۔ حساب 20 مریض آتکا، بس مرچی۔ مرچی بس مارے لوگا بارے۔ اگر ماگداں زیریں حساب کتاباں۔ منشی کوٹیاں کول کن گو ما شتوں۔ شاہی؟ شریں، ما آلمان ءَ بیتگوں، ترا چہ ماری تو تشتگ من جاگہ دکتر کتا؟ اڈے شاہو، من دی تو ویدانے، مگو تی مطب بند بی مشتری مرواں۔ اگہ مردمی بمیری گڑا جوابی کئے داں یہ مطب منیگا؟ منی تو نزانہ منی آبرو روت، من دکتری پا برباد بی۔ اڈے من ترا نابلد نے، ما تئی پیمی دکتری ہوں نا۔ ترا تو روچے 10 نفر کشتا۔ ترا ہاکیں دکتری، تو من پیمی دکتری ہے۔ من تو یک من ودا آلمان درس وانگا، تو من پیمی دکتری ہے۔ مردمان دیما گو، من دیما مگو۔ تو زی اشتگے لوگا واب بیتے، کم تو آلمان، ما اور رات رات ما گشتا دبئی۔ شر شما زی چہ کارا در آتکگے۔ پدا مرچی تو شتگے من مطبا نشتگے۔ بیل لڑے بیل۔ تو مزنیں زرے مارا داتا، مرچی مئے حسابا مکن، گڑبڑ بی، ما ترا گوش آؤ، مرچی مئے حسابا بکن۔ قسمے شما چطور کنے پہ زرا؟ آگو چی کرے مارا زر؟ یہ کہیں پیدا ہوئی چوٹیں گردنا شانسی شانسی یہ ارے من یلا چوکیں، شی گردنا چونے۔ منا ہیچ جاگہ نندگ نیلاں خدائی۔ دکتری ہم۔ نہ شما گر دکتر گورا برا ہر جا موئی شما کوئی مردم آواز۔ اچھا جمعہ۔ ما ادا دکتری نہ کناں، اگہ لوٹے وتی علاج بیا، بیا گڑ منی مطب۔ ما سوتکا تی مطب کو ترا ور۔ وای وای، جمعہ ترا چونے؟ ڈاکٹر گوں ما شر سرا بر کن، بے ادب نہ ورے۔ یہ چہ برے تو کنا یہ؟ یہ میں ملک ڈاکٹر، ڈاکٹر سو سوتکا مطب کو ترا ور۔ یہ ادبی ہے تو بچہ؟ شاہی تو ہچ مگو، درو تئی کاراں۔ اڑے چی بیت زاناں؟ تا مئے ملک مارتا و تا پریشان مکن، تا مئے ملک مردمانی عقل بیایتیں دیر بی۔ مسئلہ درین چی انت؟ تا منا بگو شاہی۔ شریں۔ شاہی و ہچ نگوشی، تا بگو چی بیتا؟ شریں، مردم ناپک کپی زانا مردم گردنا سیچن جنا؟ نہ، نہ، ناپک کپ، باید سیچنا سرین توکا بجنہ یا نہ پاد پینسا۔ زن چی بیتا؟ انہ شاہو، باید گردنا سیچنا بجنہ ناپک ایگی۔ ترا کیا گوشتہ کہ گردنی جنا؟ منی استادا۔ تی استاد کئے؟ استاد منو دیگہ استادی ترا ہستی، تی استاد گوشتہ؟ استادی بیتا نمشی ناپک کپی ادا سیچنی بجن، ناپک و پدا کئے جایا نندی۔ ہاں، خدایا، خدا۔ ہاں، نا، گرو۔ یہ۔ سرینے وہ نہ جنا۔ سرینے تو کئی بات بجنے مورا۔ ساری درد تو نہ یا سار درد کا سرینے ہو جنا۔ نہ، نہ، مورا حساب کنے، پانچ مورا جالا، پانچ برزا وسطا، ششمی کی بات بجنے سچنا۔ تو میں استاد کو گردنے ہی بجا۔ تئی استاد تئی پیمی احمقی بیتا۔ من چو ترا کلام ءَ گپتے، تئی کاریں بات بات کی جومک گاردیں تو چوٹ کتا۔ اڑے باس کنے، شما دوئیں دکتر نے، دوزے، مرا شما شکایتا کنا۔ او یہ چی گپی نے من ہانی تیچ کنو۔ بھائی، یہ چه گپا؟ انی ڈاکٹر ہمیں دے تی گردنا شار رکھا۔ تیچ کنو، پانچ دیکھتے گاردے تاو، تاو چوٹ تش گاردے۔ اے نا، اولا چوٹ ہے، مانگے سیچنے جا، بلے چوٹ ہے۔ تو گڑا سیچے من چو سریانا بی جتی نیک بتا۔ بیا گاردے۔ یا خدا مہربان۔ بچار کی مصیبت مبی۔ کم بات تو شی گردے شوی پا چوٹ تا۔ شے سیچے ادا تو جتا نا۔ شہرگا۔ بلے یہ وہ زندگی نمورت بس گردنی چوٹ تئی نودرا وہ میرا۔ من قرار بمیری بات بات تو چوٹ تو شے گردنی چوٹ تا۔ نا، شی گردنی۔ تو دار کو سریانا۔ شے گپ کے شر مردار ہاں بات۔ داشتا تا؟ ما برابر ہوں۔ ہاں، وائل کے، وائل کے، برابر۔ نہ میرے، نہ تو چی؟ نہ تو چی؟ برابر ہے۔ سرا جال کا بورڈز کا۔ یہ کہہ رہا گاردن تاب دے؟ یہ کہہ رہا چک چل کے نہ گئے۔ نہ، نہ، تاب برابر ہے، گاردن بابا شولا ہے، تو چی واسطہ دلا پہ برابر نہ بھی؟ انی کلے کی پورے چیست بہ گئے۔ نہ، نہ، برابر ہے۔ بھی ڈاکٹر صاحب، وہ تو ہاں۔ آواز بھی۔ باندا من مطلب بیا ماتر لاتی گولی لے کون دیا؟ ہاں۔ گڑا گولیاں بار برابر پہ برابر بھی گاڑ دے برابر چو کش کے چو۔ برابر تو درین دا کاش مکہ گاڑ دے نا بوا پیش برابر ہیں۔ یہ کر بوا پہ۔ تی نوپک واش ہے نا؟ نوپک شہر ہے۔ نوپک ما سچنے جا گاڑ دے نا نوپک واش بھی۔ انکت تو مارد کا شانسی پروشتا چار جاگا چوٹ تو بات بات ہے۔ منی گاڑ دے نا سچنے جا تم باتا ہاں۔ گاڑ دے نا مجد تی نوپک واش نا۔ چار رگا تنی سچن جنا مرد میں گا۔ ارے نوپک مرد میں درد کاتے مرد گاڑ دے نا سچن جنا۔ بعد اول ہمچی سرین توکی بجن، سرینی جتنا کنے پاد پینزا سیچنا بجن یا دست دلا۔ اڑے سرین سردار تا کہ منا استاد تاو نی برو لوگا۔ تاو واش باندا مطلب بیا شہر تا برو۔ باندا ڈاکٹر چی کا؟ ہاں، اور برو تاو۔ بس شہر ما رو گیا۔ اچھا، شوق شوق کا شو۔ شوق شوق کا شو، یہ کم بات ہاو پا کشتے یہ بات بات ہوا۔ بلے یہ چی نامورت بس گاردے تئی نودرا پا میرا۔ ہاں، خدایا تو من نودرا میرا و راحت با روان کہ اللہ بلے یہ شی تو زندگ ہا چوٹ تو تنی درد نہ مردم سیچن۔ جا مرد میں گا؟ ارے ماما استاد یاد، استاد خیر مارو نہیں بل ماما بلکہ گاردے نہ جانے نوکر استاد منو کاری چیزی بھی تو پچی شتگے بی اجازہ شی مرد کا بمورتی شی جواب کئے دا؟ ارے نامیری ساک جانا۔ دیکھ کار بچے کارا نہ کنے کہ پیش نہ مارتا ہی کر بلے منی زار مصیبت، منی زار مرچی بجا شاو۔ ارے بازار چکری جنے۔ بازار نہ بلے ترا نائلا نا چی دکتر بیا، دکتر بیا۔ ما وہ دکتریاں کے۔ ہاں، اچو نائلا نا۔ چا شاہی؟ من دکتری منا چو و بازار ہر کہ من گندی، من ترن شیشی من لاپا چار، آکشی من چما چار، من دکتر ہمے کارے ہوں۔ چو ہاں، بلے چو ہاں، اصلا مردم ہچ کار کت نہ کہ یک پیم آکشی منا چار، آکشی اصلا راحتی نی، آرامش نی، یہ وڑا وش نہ نا۔ من گڑا دکتر مردم مریض با، ہر ٹیم زانچ مردم نادرا ہاں۔ گڑا تا بگا بیای مطب۔ مطب نہ ہوں، میں ملک مردم تو زانے، من ہم بازار گندے شیش بیا منا چار، آکشی منا چار۔ ارے تو انچو زر گرے، گڑا تو منی زر رو بدے، منی کو امیر زر رو تو نہ۔ تئی امیر، امیر زر من داتا، 205 میلیون داتا۔ گڑا تو منی۔ تئی گا من دیاں تو چی پریشان ہے؟ ما انچو کنگلاں، ایک زر نی لوگا شامی سبارگی پر زر داشتگا وتا چا سوت کوت چا۔ بابا مار چی ترا 200 میلیون تو من دیاں آنی رہے 500 تا، 200 ما امیر نہ ہوں۔ 500 میلیون تو باید منا بدیے۔ نہ، 200، چو مکا من تو یہ سوچ ما ترا دو۔ یہ کار من تو سنگت تیلی تو منی حق کو موا۔ بلے منا و دکتری رشتہ ہست چہ بنانا۔ چو یہ رشتہ کہ ترا منا و ما یو گردن ہاں، ما ناپگی واش۔ مرد کا شانسی تو چوٹ کتا، تو گردن آئی تو گردن چشکانی ہے۔ ناپگی واش نا۔ ناپگ چی درد ناپگی برابر ہے۔ ہاں نا۔ یہ واسطہ ہے درد نہ ہوا۔ ما خاندانی دکتری ہوں، ما چی معمول مرد ہے، تھاو ٹوٹل جنا۔ تی بالکا زاردوے بورتا۔ زاردو نہ، نہ، سلام علیکم ڈاکٹر شاہو، جوڑ ہے ڈاکٹر؟ ہاں۔ جوڑے ڈاکٹر، وشے سلامت ہے۔ ڈاکٹر، منی چوک مریض ہے۔ مریض ہے؟ ہاں۔ چوک چون ہے تئیگا؟ چوک منی جاکی۔ جاکی؟ شما زانے گیشتر چوکاں اصلاً یخ مدیے۔ یخ؟ آو، برف چوکو اصلاً انچو حراب ہیں، سینے حراب کن۔ یہ بازیں چوکی۔ برف خیر نو، کلپی سک باز۔ کلپی، گڑا ہمشی نفس کش۔ ترند نفس کش۔ ہاں، یہ تئی چوکا کمکی۔ شما زانے در کل شما ہمیشہ چوکاں چو کلپی ملپی موارین، ہاں؟ ہاں۔ انچو کلپی وارین تاں چوک۔ اشی سینہ حراب ہے۔ سینہ شانی مطلب آتی ہوش کنندہ لیکن دیاں۔ ہاں۔ یہ چوکاں، چوکاں یکی دیگر بیان شورشون۔ شما ہر دکتر کہ روے چوکاں نباید سیچین بجنے۔ چیا؟ چوک لنگ بنت کہ چیا دکتر نزانہ جنان سیچین چوکان پادان یکی تو پاد لنگے کہ دست لنگے۔ یہ ہمیں ناسرپدیں دکتراں سیچین جنان چوکان پادان لنگ کنن۔ من ترا لہتے اے پاکستانی ہم جوان نا۔ پاکستانی، ایرانی، ہر چیا کہ بابا درس نوانتا، دکترا یا نیستے، وتی چوکاں گونڈکیں آیان کرا مبرے۔ کارتے منی پیمیں دکتران کرا بیارے کہ سرپداں زاناں چی بکنے۔ ہر دکتری چی بگشن چو وڈا درکیں پیداگیں شمارا گوانا چو گرے دستا برتے۔ برے گندے پادے لنگیں، برے دستے چوٹ، ہمے ناسرپدیاں۔ نباید نونکیں چوکاں سیچین بجن۔ چوکاں پد روچے ہما دکتر کرا برے کہ چوکا دکتر متخصص اطفال۔ ہمان کرا برے۔ شما ہر دکتری کہ سر سیدی کہ چوک کلو کہ مشکلی ہستی۔ بیا۔ یا شربتی۔ ہاں۔ او دگہ دو دانہ گولیاں، گولیاں آپ کن دے، انشاءاللہ کہ چوک برابر بی۔ بس یار۔ اے، خیر۔ یہ وقت نہ کرو مولا جان۔ وش، وش، وش۔ وش گونڈل نہ کرو۔ وش۔ اللہ پاک شفا بدہ۔ یا اللہ پاک، تئی قدرتاں زور من۔ من دکتری تو چطوری نامداریں، مردمان من سرا یقین بی، یا اللہ پاک، دگہ پار مردم من دستا من مراتاں شر۔ ماشاءاللہ، من شر ٹائٹ، نہ من نام در آیگیں پہ گوان بازار، ماشاءاللہ، مریض من بازار، شکر اللہ پاک۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام۔ پیدا بنے۔ بلے۔ ہاں، ترا ہائر ہے کہ سونڈ میکیں۔ ڈاکٹر صاحب، تو چی کو؟ تو منی گار کے پیچ کو کو دی بلے چوٹ نہ بیچ نسری مور ہیں پا ما ایک چاکت نہ کنا باسگاں یہ راں وا۔ یا خدا مہربان۔ تاو تے کہ کہے تی گار دے چوٹ اور میں تیچ کو بس برابر ہے، تیچ کے نا۔ تیچکی او تیچکی ڈاکٹر صاحب رہی ہے، اصل چوٹ نہ بھی ہے، چک جن بھی نبی، میں چک جت نہ کنا۔ خدا مہربان، ما وا مانتگوں خدای شمئے دستا قسم ہے۔ مردم نزان شمئے رندا بہ بی یا سرا بہ بی۔ چوٹ من تیچ کتا پدا وشی چوٹ نہ بی۔ نہ کئی سرپد کن۔ دکتر شاہو دستا کپتا چوٹ نہ بی، کئے گشی چوٹ نہ بی۔ ان ہچ نہ بی۔ دو سیچے ترا جنگ لوٹی رگی۔ بلے بچار ڈاکٹر شر بچار منی گردن واسطہ ہچ نہ بی بی۔ گردن بی، اللہ حکم۔ ما ہچ جالا چارت نہ کنا۔ جالانا تو برزاں چار ہے۔ نبی چون نبی بیت کن کاری نبی۔ ترا چینچ سال ہیں؟ منا واجہ 30 سال ہے۔ 30 سال ہوا، یہ میں مول گار میں 30 سال مردم پرسودہ بی کوٹی چون ہویا۔ تا نزانه چیا زندگ ہے تک 30 سال ہیں۔ یہ تو چی کنگا ہے؟ ما سیچی چی کنوں؟ تی پاش پچ نبی انچ بجنو چطور ہیں؟ اوہ! اوہ! چوشیں سیچن۔ دست دے کلک چو کن۔ منا گوشے نا، ماشا کم تو نی دست مور کونی۔ نہ، نہ، ہن تی رگ ماگ پچ ما شر رہے۔ آؤ؟ آؤ۔ نہ چو کن۔ چطور کنا؟ شوال کدا سور کن۔ کئی چی چوٹ نہ بی۔ انو تو دگہ نہیں دی مودی۔ چارا باری۔ ہاں، کم کہ انچے سرگ ایں، بلے اے کم پدا مور بی، یعنی ادا سرگ ایں۔ نہ مور نہ بیشے، دو شیر چاگ انچی انچی آ کن۔ آؤ۔ پورے دراجکی پروش۔ انی استور بکنانی گڑا دوائی، داروی چیزیں منا لیک بدے گڑا۔ نہ، نہ، انشاءاللہ شو برابر بے۔ انی گڑا بلے من ترا گپ کی گوشو برابر بی۔ ہاں۔ زانے روچ سر تارے چمپل پادا کنے۔ چمپل پادا کنے؟ آؤ۔ چمپل روچ سر تارے چمپل پادا کنے۔ بلے۔ روچ سر شپادا متارے، شمئے عادت سک خراب ایں۔ شما ہمیشہ روچ سرا شپاد تارے، شما نہ روچ سرا شپاد تارے۔ ہاں۔ شمئے چم ہم کور بن، شمئے گردن ہم مہر بن۔ گردن ءَ شپادی چہ ربطی است ڈاکٹر صاحب؟ یا خدا مہربان، من گیشتریں گوں مریضاں مشکل ہمیشہ کہ مریض کمبل چمپل پاد نہ کناں تارا۔ ڈاکٹر صاحب، آدی منی گردن ہم ہمشی کم کے سرگے اور چیوں تو اچو کو کم کے سرے، بلے پدا مور بی من کلا ڈاکٹر شاہی دستا تو کپتگ انشاءاللہ شر بی۔ ہاں۔ ہاں۔ من نزاناں، آ نیوک لیکے بیتے بی آٹی ما گردن منی مور۔ شو زیر۔ ہاں۔ روچ 10 ٹیم با پنچ پنچ گولی آ جوگ بر لیکتا 105 گولی ہاں۔ او، چو گولی ورگ بی؟ ہاو، بور تو نگن ورے، آپورے گولی وارتگ نہ روچی 50 50 گولی بوار۔ پکو، روچ 50 50 گولی؟ ہاو، شو وران کا زیران وران کا۔ پکو۔ دومی مریض ہم منشی توار کائر واشیں گڑا۔ ہاو، واشیں گڑا ڈاکٹر صاحب، واشیں۔ واشیں۔ گڑا پکا منی گردنی بہتے بی؟ وتی گردن چہ چار دے منا ہاں، بچار۔ چارا؟ نہ، آنی چار دے۔ ہاں۔ بل چمپل پادا کن تار۔ مہربانی ڈاکٹر صاحب، مہربانی۔ واشیں، واشیں۔ سبا کن سوچے نا تو سبائیگی نا، یکیں سروپا ہر مشتری کے شی سروپ دنگا خراب۔ سروپا جلدی سبا کن برا، گرجاں اڈ کن سوچے۔ سبائیگی نا، یکیں سروپ سر داشتا۔ واجہ، ما ہمشے کاراں صفائی کنگاں، بلے ساک گایتگ، ما صفائی کنگاں ہمشے نا۔ تو کنو لاتی کہ پیستا۔ آ واجہ، میار تئی نئے۔ ما کجا تو اتکو کجا رستوں۔ دنیا ایں واجہ۔ تو ہمے شعر ءَ، انگا ہمے شعر ءَ، تو دا چی کتا پیسرا؟ سروپے سپا کتنا کنا تو سبائیگی ہمے یکیں سروپا لوجانا۔ ما انچیں مردمے بوتگوں، ڈاکٹر شاہو منشی بیتگوں، کجا ئے؟ ما دکتران گوں ما نند پاد آورتہ۔ آتکا دور بدلاں واجہ۔ دکتری روچ مرچی میں برات تو پلاج کو شاہو ہوا۔ تا مزنیں دکتری ہے، ما دکتر شاگرد بیتگوں۔ قربان دکتری روچ مرچی میں برات پلتے کپتا۔ تا تو باور پہ ما دکتری۔ دکتر شر تی برات و سوست بیت، رگ مگی مرتگ۔ اے مردمان گیشتریں مریضی چہ کہ ہاکان چمی شمئے میوہاں چلان۔ شما زانے اے چانگو پیداکاں چینچو دتو، چینچو ہلے بلے شان سرا لیکداں ایر کپی، شان اتکگ مردم صفائی کن ایر کن۔ ما شاگرد روچ نے شاگرد۔ ہاں، تی شاگرد۔ سلامے بدے شاہو، منو۔ شاہو تو شو شر سپا کس سوچے منو۔ ادا بچہ چطور تو واسا ہما ٹیم کاری موہ یا نہ تے شو مما چم کونو۔ این میوہی سپا کنگی اورزا ترا معافی مانو، وتی ہیکل ءَ بچہ چینچکیں ہیکلے ترا گونے، بلے ہشکیں جونے کاری تو نہ۔ من اینو یہ مرد میوہ پا پیستگاں سر چیر ہم کار والا تو ہے۔ ادا چا؟ یہ قابل ورگ آیا خدائی شاہی، یہ قابل ورگ ہیں۔ شاہی آروچ تو شموشتا ہاں۔ اگہ تو مرچی ادا رستگئے، منی برکتا رستگئے، منی سوجا رستگئے، مرچی تو ادا کائے، نہ منا سلامی، نہ علیکی، دگہ دو سئے ہبر و منا چی کنے کہ یہ ورگی نہ، آ ورگی نہ۔ تو شموشتگئے آ روچاں؟ تئی برکتا من جاگہ چونی ہبر کنگ، قسمیں سر کوپڑی چکاری۔ شکر اللہ پاکا من روان پہ وشی بستگاں۔ من ہما منو، انگا منو، شکر اللہ پاکا من برکت، من درندی برکت داتا۔ تئی مال سروپی مچی سپا کنگی تنی وادی تو انگا ہمیں میوہاں سپا کت نہ کنے۔ بعد بعد ہما ٹیم سوت پوشتے قربانی اتئے۔ من چی بگوشم؟ ترا گوشاں۔ جان بگوش۔ یہ سرو پانچ انچو کیلو ہے؟ سرو 50 ہیں۔ 50۔ ہاں، بھا شاید صادراتی۔ آؤ، مرچی آرتا صادراتی درجہ یک۔ چینچو؟ 150 ہیں تئی واسطہ۔ دو کارتون ہم من بدے گوں۔ گیلاساں چینچو کیلو ہے؟ گیلاس 150 تئی واسطہ۔ یا جعبے گیلاس بدے گوں۔ موز پیشن وتی درندہ ہے گا یا نا باکلات ہے گا؟ یہ باکلات ہے گا۔ باکلات مو پیشن ہے شیرن ہے، پر باکلات ہے 5 کیلو موز۔ 5 کیلو گوں۔ آؤ۔ او دگہ ہم 2-3 کیلو گوڑ جو۔ بس ہمے گیشین تے گوں من بدیے جلدی کہ من روگاں، من مریض نشتگاں۔ شاہی گیشین بدیے واجہ چا چی چی لوٹے؟ اے خدا، تی قدرت عجیب انت۔ یہ دن زیکا آت، منی گورا شی 200 ہزار بدل دے، انی من سروپ گیشینو بدیوں۔ بادشاہو یہ پہ تئیگا توے ورئے؟ ہاو من چوکے ورا، من چار جنیانا، 80 چوکا یہ چیاں؟ ایشی یہ یار روچی اگا من پکا صحب بیالا اگا بیگا ما پد کون آدگ می پروشیان زیرو۔ ورا تو مردم ورا تئی پیما نا، نا، نا۔ شر واجہ۔ نی ما نندیں، شاہو واسطہ میوہ گیشیں۔ منی حق زورتا، منی زر ندا، وا سیر چار چار جنی۔ چی بدیوں ترا؟ زہر مار چی دگہ میوہ ما گو گیشیں۔ تر گوشوں موج۔ یہ شاہی بابر سر کپتہ بی موج ندروں وتی بگا۔ من رو بازار دگہ چیز میز راتی من لازمه من زیروں۔ من پسی لازمه پسی زیروں، راتی چیز میز زیروں۔ بس شر۔ گیشیں۔ بگوان وتے گیشیں۔ یہ شاہو ہے چسا انچی سمپل یہ تو دگہ مردم ندی کارا بدارے۔ نیست ہمیں آج من در ایک تا دگہ جاگہ یہ ترا وار کن۔ برو روت کے دستا کن بازار پین۔ شر واجہ۔ گیشیں آ دو کارتون آم بھی بدے اور لاتے موز بھی 5 کیلو۔ واجہ یہ بل مردمی ہے نا۔ ایشی واسطہ ما چچو کتا بیتا واجہ، یہ یعنی سیر منی بار کتا۔ یہ ما برتا دکترے کنائینتا، یہ منی بار کتا سیر واجہ۔ انی منا مان ناری گوزی نہ سلام نہ علیک فروٹ زیری۔ دنیا لاتے را برز، لاتے کے جال۔ تو انشاءاللہ ٹینٹ بے۔ واجہ منا نہ لگی۔ چوک تئی گورا کارم۔ آم بھی لوٹے؟ دو کارتون آم بھی بدے، لاتی موز 5 کیلو، سروپ بدے۔ درد کے آنی واجہ کہتے شو پسی زیرگانی کہے۔ پاس یار آم کو۔ کجے کنوں؟ ہم دے یک نہ۔ دگہ؟ 5 کیلو سروپ۔ 5 کیلو سروپ بیتی؟ ہاں۔ بلے شارے نہ کم چہ ٹپی ٹوری مان نہ کنائے۔ یہ منی کاسے مشتری ہیں۔ شار۔ بلے پلاسٹک 5 کیلو ہی ہے نا۔ جلد کن واجہ شو پسی زیرگا کہ زار گیری نا۔ وہ تو سبائی نا واجہ چیزاں گیشنت نہ کنائے۔ یہ کجا واجہ؟ تا واجہ دی۔ یہ ما واجہ کو چو مردم کو، یہ چو بزگا ایشی کار نہ رفت، بدبخت بنائی کتی، بنزان گوما گونا، یہ کجا واجہ ہے؟ یہ اگہ مرچی چوشے منی برکتا۔ ترا اگہ برکتی بیتی وتی عیشیں سرا ما تشیا گندگوں، یہ ماشاءاللہ برابر ہیں، پول یا، یہ واجی ہے۔ یہ مزنیں دکترے، ما 70، 80 میلیون گرگیں دکتر درست سیٹاں۔ و ترا چو گیشین تو چی کجا واجہ توے گیشین ترا چکار ہیں؟ واجہ اینچو بے عزتی کچکیں و بار ما اصلا کار نہ کن۔ بس وتی واجہ گیشین، منی حساب بکن۔ ما کار نہ کن۔ حساب تو دو روچ آتکگے، دوئیں روچاں تو 100 کیلو سروپ منی حراب کتا۔ انگت ما چی حراب کتگاں؟ تو مشک وڑا چہ درستیں چیز میں تمام کتگاں، نہ موز اشتا، نہ سروپ اشتا، لاپ اچا مزنیں لاپ تو رو دیتا۔ واجہ یہ لاپ من پیسرا گوں۔ پیسرا تو چانگ بیتگن، دو روچ من کرا ورا the fruit لاپ رو دیتا، انگا ما کار۔ ان منی زاراں بدے، من روں تو تو واجہ آواز دونے سروپ دے۔ زار نی، زار نی، واجہ تو زار برائے تا، چی تو خراب کتگاں، سروپ خراب کتگاں، انگا منا مزہ بدے۔ آنے منا زار نہ دیے۔ زار نی۔ کلام بگیش یا میں گیلاس بو۔ شزار باریں بیزار تاں یا نا شک خدا بگی۔ کار والا مر نصیبہ نی واجہ اگوا۔ بلے ما شوم بیتیں۔ شی اللہ حقی پروشا، یہ گیلاس قیمت شی ون قیمت ہیں۔ واجہ منا گوا یہ کاری مار دے نا، ما اگوا نا ٹائنٹ بھی۔ شی حق کلام بگی بنا کجا شو، شی گیلاس سبدو زورت شو۔ مارا واجہ چیزاں وت گیشینو، اشی و کلام ابوش کنتے میں گلاس بو۔ میار تئی نئے واجہ، ما کئیتیں کجا رستیں واجہ۔ او واجہ میار تئی نئے، ما کجا نہ بند بند۔ قربان بند بند۔ مکان دے گرنا۔ مو نکان۔ اے شالا۔ ہاں۔ او واجہ میار تئی نئے، ما کئیتوں چیے بیتوں۔ کئیتوں چیے بیتوں؟ نہ، نہ، کجا، کجا رستاں؟ من کئیتوں کجا تو؟ نہ، نہ، من چیے تو چیے بیتوں؟ داستان انسان شادی بیتا۔ بگو من کئیتوں کجا تو؟ کجا رستاں؟ بس ہمیشی بگو من کئیتوں۔ یہ بلاہیں لوٹ تا وتی ہائیکلا بچو۔ اے نہ۔ تو انشاءاللہ ٹائٹ بے۔ اے نہ، من تئی گورا من زانو ٹائٹ نہ بو۔ تو کجا کاری گے تو چو مشک وڑا جسے سرو کو موز میں توان کتگا لاپا چو چو لاپ رو دیتا انگا موز لوٹی ما ڈاکا ڈاک میں۔ واجہ یہ لاپ من پیسرا گون بیتا۔ تئی۔ یہ تی ہمکار چونی نے؟ یہ ہمکار واجہ فرید ہیں۔ یہ واجہ فرید مچی نے۔ چی؟ ٹائٹ ہیں۔ ٹائٹ کت فرید برکت نہ بے تو؟ فرید۔ بیچاری سے؟ فرید پزور۔ یہ برابر ہیں۔ تو چی ہے؟ ما کمزور۔ کمزور؟ ہاں۔ بچار رو بینز تو۔ اقبال ودا نشتا ٹپوری کار نکا۔ سلامت تے ودا دراج چیرا واپتا۔ مارا آرتگی کارا۔ بجا، بجا، بجا۔ مولا مارتا مرچی بینزا پر کن۔ مولا ایں تو واجہ پزور ایں۔ نی چارو کجام پزور شتر جا۔ مولا یا بار دے جتا یا پانچ۔ او کار کنے۔ برو، اکبر چیف کت نکن، برو۔ برو، ای گریتی گو۔ ارے، انور نا، مکا گریتی گو بلی۔ نا، واز نگران بل انور کے جوان ہے، چودھری پر گئے۔ بیا برو شبیر۔ چودھری پر گئے۔ بیا شبیر۔ ڈاکٹر دگہ نی۔ اڑے آ ظاہر ایں۔ اڑے انور دیر ہم میں، مطلب یار بھائی دعا کر، تئی کوٹ تا کل لوگوں میں۔ اے نا میرے استاد رسی۔ ہاں۔ شما میسواک شر چیا نہ جنے؟ گیشتر ہمے دنتا تا بچت او یکی گزرک نہ؟ تا بگان گزرک چما کنو آمدے بروکے۔ چو اچھا، وہ من اندازہ اگروں تو ناپ گئے۔ مردمان دیما گو، من دیما گو، مگو تو زی اشتگ لوگا واب بیتے، کم بود آلمان، ما اور رات رات مگو اشتا دبئی۔ بیا۔ بیا برو تا، بیا، ایک تا مورا کوستا۔ بیل اڑے بیل۔ شما گو ما بر نکن گیا، شما بس برو ہے۔ شما بس برو ہے، شر۔ تا ما بو۔ من دست چو کو، بس شما برو ہے، شر۔ چی کنے مورا زار غرض ہے، تو میں زار رہا ہوں نہ جنے۔ یہ وڑی ہے نا۔ شے، جو ممکن پیدا کہ مریض نہ، نہ، تو عرب کو نا۔ یہ کئی پیدا ہو کہ چوٹے گار دے تو جاؤ۔ ارے، بابا، بابا۔ چی کنے زار وا، سو غرض ہے۔ تو۔ یہ کئی چوٹے گار دے پیدا ہو کہ شانسی شاش جا پروشتا۔ تو دیر آ گو، سخت دیر آ گو۔ یہ نہیں راست، فوج تو دمون چکا بجانگا، میں توکا ابے۔ برو۔ ما سوتکا ترا گو تی۔ اڑے یار۔ ما سوتکا تی مطلب ترا ور۔ مشوی بات بات گاردیں چوٹیں گپور کو، تاو مشوی چوٹ کتا۔ کئے نام؟ ارے گپور۔ گپور خیر، آنگو شہر نہیں۔ ہاں، اسی گاردیں۔ تو دار کو سریانا؟ سریانا۔ آؤ۔ مکان تمہیں۔ مکان۔ من انچش کو پتہ مورتی کی جواب کئے دو؟ نہ، ارے یہ نہ، میری ساکمیر۔ یہ تکبیر۔ نیر من تورے لوگ نہیں۔ ہاں، اتکگوں زید وچگا نا۔ بلے یا جنینی کمل ورا بی۔ نی من استاد گوشتی پاکاں پاک کنی، اینچو پچ بی۔ جنین کم ورا بی۔ جان، چو مگو میں او ورا۔ تو وا کچھ کو جنین کم ورا بی۔ جنین کو، ہاں، کو۔ آواز کجا ہمیں؟ ترا زمایا چی چکینی، آپ ما کمو، ما شرنگ ترا۔ او، یو گاند جا۔ او، کھیا گو آباد کا۔ شلنگ تراز۔ چار شلنگ تراز چارے۔ ترا چکار میں سوچ لگے مو۔ یہ کری دم سامدری ترا۔